مر ڳئن، کتھاں مر ڳئن؟ اے کلھا رہ ڳیاں۔ پر دنیا تے ݙو تاں میݙے ڈھول ہن، ہک ڳوت آلا، ہک پچھ آلا۔ شمیم آلا، میݙا دل کریندے، میݙا دل کریندے تیکوں۔ شادو، کیا کریندا پئیں؟ 2 منٹ لیٹ تھی ونڄیں نا، میں تیرے ݙیریں دیاں ڄنگھاں بھن ݙیواں۔ مویا، کیڑھے ݙیر؟ اچھا، کیڑھے ݙیر؟ اندھی تھی ڳئی ہݨ، ایݙے ایݙے اکھیاں تیریاں چچاں۔ اے کھڑے نی۔ کیا مطلب؟ تیکوں انہاں تے میرے اچ کوئی فرق نظر نہیں آندا؟ دنیا تے ݙو تے ڈھول ہن۔ ہک ڳوت آلا، ہاں، تے ہک پچھ آلا۔ وے تیرا ستیاناس، اے پچھ آلے تے ڳوت آلے تے کوئی فرق نہیں نظر آندا۔ واہ، واہ، واہ۔ او توں خوش نصیب ہیں۔ توں فیضو ٹرانسپورٹ کمپنی دی کلی وارث ہیں، کلی۔ ہاں۔ ہاں جی۔ او کیویں؟ اے اٹھ بساں تے اٹھ بساں۔ تے میں انہیں دا اکلوتا ڈرائیور ہاں۔ سچی؟ پر سویرے سویرے ٹائم کڈھے نا۔ ہائے ہائے، تے سارے ایہو کجھ آہدن۔ کیا؟ گاݙی عیاش تے ڈرائیور بدمعاش۔ میݙا دل کریندے، میݙے ہک ہتھ اچ ڳوت آلا ڈھولا ہووے تے ݙوجھے ہتھ اچ پچھ آلا ڈھولا ہووے۔ لکھ لعنت تیرے تے۔ تیرا نی دل کریندا تاں نہ اتھاں۔ میکوں کوئی فرق نہیں نظردا، ہوں ڈھولے تے ہی ڈھولے تے۔ کھلدی ہے توں، اندھی بجے تے خوش ہے۔ فیضو، فیضو، فیضو۔ پتہ نہیں کتھاں مر ڳئے مویا۔ ہر بندہ آہدے نائی نال پھسی ودی ہے، نائی نال۔ میں آہدی ہم، نائی انسان کائنی؟ انہاں کوں کیا پتہ ہووے، میں تاں اپݨے دل دے ہتھوں مجبور ہاں۔ میرے اچ آوے سہی، میکوں جانوں مار ݙیساں۔ او مویا، پوے تیکوں گرکی، ایݙے مار، او نامرادا۔ ہݨ تیݙی نظر پے ڳئی ہے؟ چوہے دے منہ والیا، ایݙے آ۔ توں کیا تھئے؟ او میرے نظر نہیں پئی جی، میرے میں 70 پھیرے ݙٹھا۔ ہک ملک رستم دے بندے، ہک تیݙا بھرا، تے ہک توں۔ پٹوائی کھڑے وے میکوں۔ پٹوائی کھڑے وے، ایݙے مار۔ ایݙے مار، پہلے مردا مردا بچیا۔ ول وی توں مجبور کرے نہیں، میں وی دل دے ہتھوں مجبور ہاں۔ نامرادا۔ واہ بھائی واہ، 1.5 گھنٹے توں ڈھاندا ہی میں کھڑا تے ناراض ہی آپ ہے۔ 1.5 گھنٹہ تھی ڳیا دھپ اچ کھڑی ہاں۔ توں تاں دھپ اچ کھڑی ہئی تے میں جیڑھا گھنٹے توں ڈھاندا پیا، ڈھے تے مر ونڄاں، تیݙا پیو ذمہ دار ہئی؟ تے میں دھپ اچ مر ونڄاں تے تیݙا پیو ذمہ دار ہئی؟ تے پھر اچی جا تے ملݨا ہووے نا، تے پاݨی دا دلا چایا کر۔ میݙی ڳالھ سݨ رابعہ۔ کیا ہے؟ اپݨی شادی تھیسی، ول تاں ٻال وی تھیسن۔ میکوں ٻالیں دا ٻہوں شوق ہے۔ میکوں کائنی شوق۔ میں آکھے نا، اپݨے ٻال اتنے ہوون، اتنے ہوون جو پوری فوج اپݨی ہووے۔ کرے تیکوں خدا خراب، نامرادا۔ ٻالیں نوں میݙا ہتھ نہیں روکݨا۔ اچھا۔ ہاں۔ اچھا، ہݨ میں ویندی پئی ہاں۔ توں ویندی پئی ہیں؟ چل، میں تیکوں ادھ توڑی میں پڄائی آندا۔ اوئے، ہݨ میں ملک کوں کیا آکھاں کہ نائی تے اوندے پیو دا میں کیا حشر کیتے۔ او حکم ہووے ساݙے یار دا، تے ساݙے ہتھوں نائی تے اوندا پیو بچ ونڄے، اے تاں تھی نہیں سڳدا۔ جی اوئے عاشقیا۔ آوا چلو ملک۔ پورے دیہات دے وچ ساݙی اتنی بے عزتی تھئی ہے کہ سارا ݙینہہ جو پھردے رہندے، پھردے رہندے۔ پتہ نہیں اے بشیر کتھاں مر ڳئے۔ سلام ملک سائیں۔ اوئے آ وزیریا، سݨا کتھاں مر ڳیا ہاویں؟ کیا بݨا نائی دا تے اوندے پیو دا؟ حکم ہووے ملک بادشاہ دا، اساں ہوں نائی تے اوندے پیو کوں اتنا پنجے سے، اتنا پنجے سے، انہاں دا ساہ گھنݨا اوکھا تھی ڳئے۔ جی ہے وزیریا، اوئے، اوئے، ساکوں تیرے کولوں صرف ایہا امید ہے۔ حکم ہووے ساݙے ملک دا، تے او نائی تے اوندا پیو بچ ونڄے، اے تے تھی نی سڳدا۔ جی ہے عاشقیا۔ ملک صاحب، ساݙے سویں یار ہوون تے تہاکوں کئی پریشانی ہے، حکم کرو۔ پروین تاں ساݙا عشق ہے۔ پروین نال تے ہر صورت وچ اساں بیاہ کریسوں۔ اوئے چاہے کہیں دی جان گھنݨی پوے۔ ونڄو اوئے۔ پورے دیہات دے وچ ساݙی اتنی کہ دہشت پھیلا ݙیو کہ ہر بندہ، اوئے ہر بندہ ساݙا ناں سݨ کے گھبرا ونڄے۔ ملک بادشاہ، اڳاں اساں تیری ایہو جہی دہشت پھیلائی ہے کہ لوک شیش ناگ کوں نہیں ݙردے، تیری دہشت توں ݙردن۔ دہائیاں پا ݙیسوں۔ اڳوں تھوڑی ہے۔ راجا ڈھولا، میں تیکوں کیا مارے؟ میکوں ملک رستم دے بندے دکان تے آ تے مارے۔ میکوں، نہ میکوں نہیں، میݙے ابے کوں وی مارے۔ میں کیتا ہئی؟ ڈھولا، توں فکر نہ کر، میں ملک رستم دی اتنی رت کڈھیساں تے مچھر وی اوندی رت کوں ترسسن، ترسسن۔ میں اوکوں زندہ کائنا چھوڑیساں، کائنا چھوڑیساں زندہ۔ ونڄاں؟ ہاں؟ بندے زیادہ تے نہیں؟ ہائے، میں تاں گھر دا کم کر کر کے تھک ڳئی ہاں۔ پتہ نہیں، پتہ نہیں اے فیضو کتھاں مر ڳئے۔ بندہ تاں کہیں نال دل ہی نہ لاوے۔ ہائے اللہ، پتہ نہیں، پتہ نہیں اے مویا کتھاں مر ڳئے۔ آوے تاں میں ایہا لتاں بھنیندی ہاں۔ ساری دنیا میݙے پچھوں، میں فیضو دے پچھوں۔ وے فیضو! فیضو، فیضو، توں کتھاں ویندا پئیں؟ کیوں تھیا کھڑیں غصے نال لال پیلا؟ ملک نے راجے ڈھولے کوں مارے۔ میں اڄ ملک کوں کائنا چھوڑیساں۔ میں اوندی حویلی دے سارے سلاں پٹ آوساں۔ فیضو، تیکوں پتہ ہے؟ توں ݙس ݙے۔ ملک نے لالے کوں مارے۔ مویا، میݙے پیر کوں مار۔ او میݙا ڈھولا منڈا تھی ڳئے وے۔ ہائے، میں لنگڑی تھی ڳئی۔ کھڑ، کھڑ۔ ہائے، اوئے۔ میݙے رستے درخت نہ بݨ ڈھولا، میں اڄ ملک کوں کائنا چھوڑیساں۔ فیضو، جے ویندا پئیں تاں اپݨا خیال رکھیں فیضو۔ توں وی گھر نہ ونڄیں ڈھولا، اڄ تیݙے ݙیر رسے ٹڑوائی کھڑن۔ فیضو، فیضو، اپݨا خیال رکھیں فیضو۔ اوئے عاشقیا، اوئے بشیریا، اوئے اڄ شام کوں، اوئے اڄ شام کوں ساݙے واسطے مجرے دا بندوبست کیتا ونڄے۔ ملک صاحب، تیݙا حکم تاں تھیوے۔ اوئے کوئی شہر دی ایسی طوائف، ایسی طوائف جیڑھی ساکوں خوش کر کے رکھ ݙیوے۔ لڳدا ہے ملک بادشاہ دا دل کوئی رنگین تھیوݨ کوں کریندا پئے۔ سوال کردے نے اڳے۔ راجو، تیکوں کیا تھئے؟ میکوں ملک رستم دے بندے کٹے تے میں تیݙے بھرا کوں اپݨا بدلہ گھنݨ کیتے پٹھے۔ او نامرادا پوے تیکوں غرقی، کݙے بھیڄ ݙتے وی میݙے بھرا کوں؟ بدلہ گھنݨ ڳئے۔ تیکوں ملک دے کتیاں پٹ گھدا۔ ملک دے کتے ہݨ پٹ گھدا تے ول میکوں ہار پوائے نے۔ میں وی تاں تیݙے پیار اچ ساری مار کھا آیاں۔ مزہ تے تاں آوے ہا جے تیݙی لاش آوے ہا۔ ݙیکھ، میں تیݙے نال پیار کرینداں، توں ول میݙی لاش دا انتظار کریندیں؟ پرے ٻالیں دا انتظار کر۔ ڈھولے دی پچھ تے پراں کر۔ ہک تاں اے ڈھولا تے ݙوجھا فیضو، اے تاں میݙا نک گھن ڳن۔ ڈھولا نہ تھی ڳیا، تیݙا پیو تھی ڳیا۔ میݙا بھرا ہے۔ آ، تیݙا بھرا ہے۔ کیا ہے جو فیضو کوں پچھ لڳ ونڄے ہا؟ چل ہݨ کاوڑ والی ڳالھیں نہ کر۔ ہیں، کاوڑ والی ڳالھیں نہ کر۔ ٻیا ہݨ جھاڑو چا صفائی کراں؟ ہاں، اٹھی اتے آ۔ اتے آواں؟ کھاندی بکھی دا۔ میں کیا تیکوں چک مار گھدے؟ بکھی دا۔ ہائے اوئے۔ بابا جی۔ جی پتر۔ اتنے ݙیہاڑیاں بعد میں اپݨے گھر ویندی پئی ہاں۔ سب لوگ ٹھیک ٹھاک تاں ہن نا؟ ہاں پتر۔ ابا جی دی طبیعت کیسی ہے؟ جی پتر۔ بابا جی۔ جی پتر۔ میں اے وی سݨے کہ رستم لالا اتھوں دے لوگاں دا جیوݨا حرام کر رکھے۔ ہاں پتر۔ بابا جی، بابا جی، رکو۔ او زخمی، رکو، رکو۔ تیکوں کیا تھئے؟ توں کون ہے؟ بابا جی، ایکوں چاؤ۔ ݙیکھو، ایکوں کیا تھی ڳئے؟ پتہ نہیں کون ہے بیچارہ۔ ایکوں ہسپتال گھن وینے ہیں۔ اے نہ ہووے کتھائیں شودے دا دم ہی نکل ونڄے۔ خیال نال، خیال نال۔ جلدی، جلدی، جلدی بابا جی، جلدی۔ کیا کریندے پئے ہو تساں؟ بابا جی، بابا جی، جلدی چلاؤ نا گݙی۔ ݙیکھو تاں ایں بیچارے دی کیا حالت تھی ڳئی ہے۔ اچھا پتر، ویندے ہیں، ویندے ہیں۔ بابا جی، تہاکوں کیا پتہ، انہیں ظالماں نے، پتہ نہیں کون ظالم ہن، ایندا کتنا بے دردی نال انہاں نے برا حال کیتے۔ میں تاں آہدی ہاں جلدی جلدی چلو، ایکوں کݙاہیں کجھ تھی نہ ونڄے۔ بابا جی، ایکوں شہر والے ہسپتال گھن چلو۔ ملک صاحب، ملک صاحب، او چاچا عاشق آئے۔ آکھو تاں سݙ آواں؟ ہاں، ہاں، سݙ آ اوکوں۔ ملک صاحب، او لڳدے ٻہوں پریشان، ٻہوں پریشان۔ ہاں، ہاں، اوکوں جلدی سݙ آ۔ پریشان ہے۔ اللہ میاں توں خیر کرے۔ ملک صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ عاشق میاں، ٻہہ۔ عاشق میاں، اتھاں ٻہہ نا۔ نہ ملک صاحب، ساݙے تاں وݙیریاں نے وی تہاݙی غلامی کیتی۔ اساں آپ سئیں دے غلام ہیں سئیں۔ ساݙی جاہ اتھائیں ٹھیک ہے ملک صاحب۔ عاشق میاں، توں بڑا پریشان ہیں، خیر تاں ہے؟ ملک صاحب، کیا ݙساواں سئیں، کیا پچھدو؟ چھوٹا منہ ہے تے وݙی ڳالھ ہے۔ ݙسا عاشق میاں، توں گھبرا نہ، کھل کے ݙسا میکوں۔ انہیں میرے پتر فیضو کوں مار مار تے حالوں بے حال کر ݙتے ملک صاحب۔ اتے ہݨ او ہسپتال وچ زندگی موت دی کشمکش وچ پیا ہے ملک صاحب۔ میں کیڑھے پاسے ونڄاں، میں کیکوں آکھاں؟ عاشق میاں، توں پریشان نہ تھی، میں اڄ ݙیکھ گھنساں۔ تہاݙے پتر دا وس نہیں چلدا، نہ تاں ہیں علاقے دی کہیں دھی بھیݨ دی عزت محفوظ نہ رہوے۔ عاشق میاں، توں ساکوں زیادہ شرمندہ نہ کر۔ اس توں پہلاں کہ اساں اپݨی موت آپ مر ونڄوں، توں گھر جل، اوکوں میں آپ ݙیکھ گھنساں۔ ٹھیک ہے سئیں، جیویں جناب دا حکم ملک صاحب۔ مہربانی ملک صاحب، ٻہوں مہربانی۔ اے ملکا، اے ڈاکٹر ڈھولا۔ ہائے، اوئے۔ او کوئی ہے کوئی میرا وارث؟ ہائے۔ او کوئی ڈاکٹر شاکٹر ہے؟ ہائے، او میکوں ڈرپ لاؤ۔ جے ڈرپ نہیں لڳدی تاں ٹاؤ لا گانے لا ݙیو۔ او کتھاں مر ڳیو سارے؟ اے، لڳدے میں تنہا مرساں، تنہا، کلھا۔ اوئے ڈاکٹر صاحب، او کوئی ٹیکہ لاؤ اے میکوں۔ ہاں بے فیضو میاں، کیا حال ہے؟ کیا تھی ڳئے؟ اٹھی نا، توں لیٹا رہ، تیکوں آرام دی ضرورت ہے۔ اے لا۔ تیکوں حالی نا، آرام دی ضرورت ہے۔ آرام دے پاسوں اپݨے بھرا کوں ٹیکہ لیسو؟ بالکل لڳسی۔ چھوٹا نہیں جو۔ تیکوں ہݨ ڈرپاں لڳسن، ڈرپاں۔ تیرا کافی خون نکل ڳئے۔ تساں کون ہو؟ میں؟ میں نرس ہاں۔ نرس ڈھولا؟ اے کون ہے پٹھاݨ دی خوراک؟ اے نرس ہے، تیرا خیال کریسے، ٹھیک ہے؟ خیال کریسو؟ بالکل کریسوں۔ تیکوں پتہ جٹے دا کیویں خیال کریندے؟ او سارے واسطے، سارے مریض ہکو جیہے ہن، سارے دا اچھی طرح دا خیال کریسوں۔ اے ساݙے ڈاکٹر ہن۔ اے ڈاکٹر ڈھولا ہے؟ سکون کر، زیادہ ہل جل نہ کر۔ بھرا نوں سمجھا۔ پر میرا ابا کتھے ہوئے؟ گھبرا نہ، تیرا ابا ہی آندا پئے۔ گھبرا نہ، میں تینوں چیک کر رہا۔ اے، او ڈاکٹر ڈھولا۔ ہاں، ہاں۔ پر تیکوں بیماری دا پتہ کونا لڳسی۔ گھبرا نہ، گھبرا۔ جتھاں، جتھاں، ہائے، ہائے۔ لمبے ساہ گھن، لمبا ساہ گھن۔ پتہ لڳے؟ ہاں، کوئی اتنی گھبراوݨ والی ضرورت کائنی۔ نہیں ڈاکٹر صاحب، تیکوں پتہ نہیں لڳا، میکوں اے چیک کرے۔ او بابا، اے نرس اے چیک کائنی کریندی۔ ہنہاں نے چیک کرݨے، اے ڈاکٹر صاحب ہن۔ توں چیک کر نہیں۔ اوہو بھائی، اے نرس ہے، اے تاں تیرا خیال رکھیسی۔ ہائے، خیال رکھیسی؟ جی ہاں۔ اے ݙکھاؤ انہاں دی فائل۔ اے، ڈاکٹر ڈھولا۔ میرے خیال ہے ڈاکٹر صاحب، اے زیادہ توں زیادہ 7 ݙینہہ ٻیرے آسن۔ توں کیوں گھبریندا پئیں؟ کیا تھی ڳئے؟ اے، میں تاں 7 سال ہی رہساں جے توں آکھیں۔ اے۔ نس ڈھولا۔ اچھا فیضو، تیرا بلڈ گروپ کیا ہے؟ او کیا ہوندے؟ او بابا، تیرا خون والا گروپ کیڑھا ہے؟ ہتھوڑا گروپ۔ ایندے کولوں توں کیوں پچھدی پئی؟ سارا کجھ تاں لکھا ہویا فائل دے وچ۔ میری ڈاکٹر کولوں جان چھڑاؤ اے۔ توں گھبراندا کیوں ہیں؟ اساں تاں تیرا خیال رکھݨ آئے ہیں۔ اوئے میں ڈاکٹر دا آکھے، نرسیں دا نہیں۔ ایندے گھروں حالی تک کوئی نہیں آیا؟ کوئی نہ ڈاکٹر صاحب۔ واہ، کہیں کوں سݙو اے۔ فیضو میاں۔ اے، توں ہتھ رکھ۔ توں ہݨ تھوڑی دیر آرام کر گھن، میں ولا آ کے چیک کرنا تیکوں۔ کیڑھا کتے دا پتر آرام کریسی۔ ہائے، میں ڈاکٹر تیرا کھانا خراب کیتے ہوئے۔ اے نرس ڈھولا۔ اے اتھاں سکون نہ آوسے وے۔ ڈاکٹر شبانہ۔ جی؟ بڑا دلچسپ مریض ہے۔ تساں صحیح آہدے وے ڈاکٹر صاحب، میکوں وی اوندے ڳالھ ٻہوں چنڳے لڳدن۔ بڑے ظالم لوگ۔ اوں معصوم آدمی تے کتنا تشدد کیتے انہاں نے۔ میں تاں حیران ہاں کہ اڄ دے دور وچ وی ایسے ظالم درندے ہن۔ پیار تاں ختم ہی تھی ڳیا اڄ دے دور وچ۔ ڈاکٹر صاحب، اے ڳالھ تاں نہ کرو کہ پیار ختم تھی ڳیا۔ پیار تاں اڄ وی ہے، پر اڄ کل دے لوگ نہیں سمجھدے۔ اوئے مریض کوں ݙراؤ نہ اوئے۔ میں ٹھیک ہاں۔ خدا دی قسم میں ٹھیک ہاں۔ توں ٹھیک کینی، اے تیکوں لڳسے تے توں ول ٹھیک تھیسیں۔ نہیں، نہیں، میں ٹھیک ہاں۔ اے لڳا تاں ول میں نہیں ٹھیک تھیندا۔ ہلے اے میرا پیو نہ، میں ٹھیک ہاں، میں ٹھیک ہاں۔ ارے ݙکھیاں۔ میں ٹھیک ہاں۔ نہ، نہ، تیکوں اندرونی چوٹاں ہن، لڳسے تاں ٹھیک تھیسیں۔ اے اندرونی اور کیا کر ݙیسی؟ ابا! پیسے؟ ہاں۔ چوکھے ݙیسیں؟ 500۔ 500؟ ہاں۔ کیں ویلے ݙیسیں؟ ابا آوݨ والے ول ݙیساں۔ پکی ڳالھ؟ پکی۔ ݙیکھ گھن۔ ہک منٹ چھوڑ۔ چلو، ویٹ چھوڑ۔ چپ، چپ، بس آرام، آرام نال۔ اے، ڈاکٹر کوں پتہ لڳ ڳیا، ٹیکا لڳ ڳئے۔ ہاں، بس میں ݙینا۔ 500، یاد کر۔ ابا، ابا۔ اوئے بندے دا ہسپتال ہے، جانوریں دا اوئے۔ بس ٹھیک ہے بابا جی، بالکل ٹھیک۔ مطلب، میرے واسطے کیا حکم ہے؟ تساں ونڄو۔ جی، جی۔ تے فیضو کوں آکھو پریشان تھیوݨ دی کوئی ضرورت کینی۔ ٹھیک ہے، بہتر۔ میں اوندے واسطے کھاݨا گھن کے ہݨے آندی ہاں۔ ٹھیک ہے، بہتر جی۔ ٹھیک ہے بابا جی، اللہ حافظ۔ سویٹی بھیݨ آئی ہے ساݙی۔ سویٹی، تیکوں ذرا شرم ہے؟ اتنے ݙینہاں بعد شہر چوں گھر آئی ہیں، بھرا کوں کوئی سلام نہ دعا۔ شرم تاں میکوں تہاݙے جیہے بھراواں کوں بھرا آہدے آندی۔ ہݨ میں اپݨی زبان بند نہیں رکھ سڳدی۔ آخر تساں غریباں تے اتنا ظلم کیوں کریندے ہو؟ اوہو، کیڑھے غریب تے ظلم کر ݙتے میں، ݙس، ہیں؟ تساں فیضو کھوتے آلے نال چنڳا سلوک نہیں کیتا۔ میری ڳالھ سݨ، تیکوں بڑا احساس تھیندا پیا، کیوں؟ تساں اوکوں زخمی کر کے چھوڑ ݙتے۔ اگر میں وقت اتے نہ پہنچدی تے اوکوں ہسپتال نہ گھن ویندی، او بیچارہ تاں مر ہی چکا ہئی۔ میں وی تاں ایہا چاہنا کہ او مر ونڄے تے میری جان آزاد تھی۔ تہاکوں بابا سائیں دی عزت دا کوئی خیال کوئی نہیں۔ بابا سائیں، بابا سائیں۔ کیا کیتے میں تیرے بابا سائیں دی عزت دے نال، ہیں؟ ݙس میں۔ ٹھیک ہے، میں بابا سائیں نال آپ ڳالھ کر گھنساں۔ او بشیر، او بشیر۔ اوئے میرا پتر۔ اے ابا۔ خیر ہے پتر؟ ابا۔ او کیا تھئی بھئی، تیرے دھک لوائی اوئے؟ میرا ابا ڈھولا، میرا ابا ڈھولا۔ فیضو، اے ݙیکھ۔ ولا کٹی ڳئی۔ میں ہمت کونی، تیرا بدلہ گھناں میں۔ اوئے میرا پترا۔ ابا پریشان نہ تھی۔ او خدا خراب کرے ملک رستم دے، اوندے پتر نے میرے پتر دا جیوݨا حرام کر ݙتا۔ اوئے ابا پریشان نہ تھی، پہلے تیرا کٹیاں منہ تھی ڳئے۔ نام توں میرا بھرا ہی۔ ݙیکھ تاں نہیں، پہلے تاں میرا پتر زخمی تھیا پئے۔ پر میں ٹھیک کراں۔ میکوں ہتھ نہ لاؤ۔ ہائے، کیوں تے پہلے ہتھ لڳ ڳئے میرے۔ ہائے، ابا، اتھاں وݙے ٹیکے نہیں۔ نہ، نہ، ہݨ چھوٹے ٹیکے لا کے تے۔ اوئے ابا ڈھولا۔ فکر نہ کر پتر، فکر نہ کر۔ سب توں وݙے ڈاکٹر کوں آکھیا میں تیرا علاج کریسے۔ او راجا ڈھولا۔ کیا ہے؟ اوئے میں مر ویساں، میکوں توں گھن ڄلو اوئے۔ ہاں، ہاں، میرا سوہݨا پتر، توں کیوں فکر کرے؟ میکوں گھن ڄلو۔ آرام نال، آرام نال، آرام نال۔ ݙیکھ، ݙیکھ، سوہݨا پتر، فکر نہ کر، ٹھیک تھی ویسی میرا سوہݨا پتر۔ اماں ڈھولا ٹھیک ہے؟ ہاں، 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 ٹھیک ہے۔ اڑی تیکوں پتہ ہے، ملک دی بھیݨ فیضو کوں ہسپتال چا ڳئی ہے، ݙاڈھی خدمت کریندی پئی ہے۔ لڳدا ہے کہ سارا فیضی اوندا ہے۔ ہاں، میری جتی کوں پرواہ ہے۔ فیضو میرے نال ݙاڈھا پیار کریندے، او میکوں خود آکھیا ہئی۔ ایہو ارمان تاں ساکوں کھادی ویندا، ساݙی بھیݨ دا کیا بݨسی؟ ساکوں پہلے پتہ ہئی ایندے نال ایہو تھیسی۔ ہائے پروین، ہݨ کیا تھیسی؟ بابا سائیں، بابا سائیں، میں تہاݙے نال ہک ضروری ڳالھ کرݨی ہے بابا سائیں۔ ہاں، ہاں، چھوٹی بیٹا، ݙسا، اتنی پریشان کیوں ہے؟ بابا سائیں، رستم لالا نے انہاں غریب لوکاں فیضو تے نائی کوں مار مار کے، مار مار کے زخمی کر ݙتے۔ اے تاں اگر میں ٹائم تے اتھاں نہ پہنچدی تے او بیچارہ تاں مر ہی چکا ہوندا۔ بابا سائیں، آخر تساں رستم لالا کوں سمجھیندے کیوں نہیں؟ کیوں نہیں سمجھیندے؟ سویٹی بیٹا، تیکوں تاں پتہ ہے، میں رستم دی وجہ توں پہلے ہی ٻہوں پریشان ہاں۔ ہݨ تاں میں جیڑھی ڳلی محلے اچ گزرداں، لوک میکوں عجیب و غریب نگاہواں نال ݙیکھدن۔ میں ہݨ اللہ توں دعا ہی منگ سڳداں۔ توں ݙسا بیٹا، میں کیا کر سڳداں؟ کیا کر سڳداں؟ مردے، تلے لہہ۔ اے آ ڳیا۔ رابعہ، اتھاں، اتھاں ٻہہ، اتھاں ٻہہ۔ کیا ہے نامرادا؟ او میں تیرے کن اچ کوئی ڳالھ کرݨی ہے میں۔ اچھا۔ کیا ہے؟ رابعہ، تیکوں پتہ ہے میں تیرے نال کتنا پیار کرینداں؟ کتنا پیار کرینداں؟ میکوں تیرے نال اتنا پیار ہے، اتنا پیار ہے، جتنا ٻکرے کوں ٻکری نال، گابے کوں ڳئوں نال، کٹے کوں مینہہ نال، استرے کوں والے نال۔ نائی ہے نا ہوا۔ نائی نہیں ٻیا، میں وزیر ہاں۔ میری ڳالھ سݨ، میں تیرے نال ٻہوں پیار کرینداں۔ اچھا۔ بندہ کہیں ویلے پیار نال ہی پچھ گھندے کہ راجو، توں اتھاں کیویں ٻیٹھیں؟ او کھوتا ٹرانسپورٹ کمپنی دی ہے نا۔ تے توں کون ہے؟ توں وی تاں نائی ہے۔ اے نائی ہے، تہاݙیاں شادیاں تے چھٹیاں تے دیگاں پکیندے۔ دیگاں پکیندے۔ چل پراں مر ونڄ تے۔ ہک مہینہ شیو نہ کہیں دی کراں تے سکھ بݨ ونڄو تساں۔ سکھ بݨ ونڄو، ایݙا توں سوہݨا۔ توں شکر کر، وستی دا ہک نمبر نائی تیݙے نال پھسیا لے۔ لکھ لعنت ہے میݙے سٹینڈرڈ تے۔ تے میݙے سٹینڈرڈ تے لعنت ہے۔ کھوتے والے دی بھیݨ پھسائی کھڑا۔ میں تے کہنا اللہ کرے تیرے بھرا کوں پچھ لڳ پوے۔ پچھ لڳ پوے، ایݙا تاں سوہݨا، چل۔ ہک ڈھولے دا اضافہ تاں تھیوے۔ رابعہ، جیں پھیرے کلھے ہوندوں، ہوں پھیرے تے پیار نال ڳالھ کر گھدی کر۔ اچھا۔ میں پچھلے 2، 3 گھنٹے توں کݨک اچ لکیا پیا۔ تیݙی خاطر لکیا پیا، میݙی بوا نہیں ملݨ آندی میکوں اتھاں۔ اچھا، ہݨ میں ویندی پئی ہاں۔ ویندی پئی؟ کھڑ تاں سہی۔ کجھ کجھ ہوندا اے او دل نوں، کجھ کجھ ہوندا اے۔ کجھ کجھ ہوندا اے او دل نوں، کجھ کجھ ہوندا اے۔ جݙاں لٹکاں مار کے آندا اے، میرے سامݨے آن کھلوندا اے۔ کجھ کجھ ہوندا اے او دل نوں، کجھ کجھ ہوندا اے۔ کجھ کجھ ہوندا اے او دل نوں، کجھ کجھ ہوندا اے۔ جݙاں لٹکاں مار کے آندا اے، میرے سامݨے آن کھلوندا اے۔ کجھ کجھ ہوندا اے او دل نوں، کجھ کجھ ہوندا اے۔ کجھ کجھ ہوندا اے او دل نوں، کجھ کجھ ہوندا اے۔ پتلا نفیس تے گلاب نالوں سوہݨا اے، دل آکھے مصری شہزادہ ایہو ہوݨا اے۔ پتلا نفیس تے گلاب نالوں سوہݨا اے، دل آکھے مصری شہزادہ ایہو ہوݨا اے۔ اوہدے مکھڑے دا تلکوندے، میرے سامݨے آن کھلوندے۔ کجھ کجھ ہوندے او دل نوں، کجھ کجھ ہوندے۔ کجھ کجھ ہوندے او دل نوں، کجھ کجھ ہوندے۔ بدو بدی میرے نال کردے شرارتاں، نت وکھ ہوݨ دیاں پیندا ہے بجھارتاں۔ بدو بدی میرے نال کردے شرارتاں، نت وکھ ہوݨ دیاں پیندا ہے بجھارتاں۔ مڑ بھر ڈسکاریاں روندے، میرے سامݨے آن کھلوندے۔ کجھ کجھ ہوندے او دل نوں، کجھ کجھ ہوندے۔ کجھ کجھ ہوندے او دل نوں، کجھ کجھ ہوندے۔ کجھ ہوندے دل نوں، کجھ کجھ ہوندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا عاشق سئیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ادا رحیمݨ، خیر ہے؟ سئیں بس خیر ہی ہے۔ میں ایویں سوچم ادے عاشق کنے ونڄاں۔ اچھا۔ کوئی ݙکھ سکھ ونڈوں۔ تیکوں پتہ ہے حالات کجھے گزردے پن۔ ملک صاحب ہے۔ ہاں، جو نہ سنی ݙیکھدے نہ سکی ݙیکھدے۔ ہاں ادا رحیمݨ، حالات تاں ٻہوں خراب ہن۔ خدا خراب کرے ہیں ملک دا، انہیں ساݙے ٻالیں دا جیوݨ حرام کر ݙتے۔ ادا میں تاں ہک ٻیا سوچا ہم۔ ہاں۔ میں تاں سوچا ہم بھئی تیݙی نکی کوں میں اپݨی دھی بݨا گھناں ہا تے اپݨی دوستی جیڑھی نا، ایہو بھرپی اچ بݨ ونڄے ہا تاں کیویں ڳالھ ہئی؟ ادا رحیمݨ، آہدا تاں توں صحیح ہیں کہ اپݨی دوستی، اپݨی یاری رشتہ داری اچ بدل ونڄے۔ میں تاں ایہو خود چاہنداں کہ تیݙی دھی کوں اپݨی دھی چا بݨاواں اتے اپݨی دھی تیݙے ناویں چا لاواں۔ ہیندے کولوں ٻئی وݙی خوشی دی کیڑھی ڳالھ ہے ادا عاشق؟ جیں ویلے اپݨی دوستی ہک رشتے داری تھی ونڄے۔ ہاں، کل بھڄائی آئی ہئی۔ اچھا۔ ہاں، اتے اپݨے راجو واسطے میݙی دھی رابعہ دا رشتہ منگدی ہئی۔ اچھا، اچھا۔ رشتے دی ڳالھ سݨ تے دھی رابعہ ایویں شرما تے بھڄ ڳئی، ایویں بھڄ ڳئی۔ اچھا۔ یقین من، میکوں ݙاڈھی خوشی تھئی۔ او کیویں؟ یار، خوشی دی ڳالھ ہے۔ اپݨے علاقیاں وچ، اپݨے وسیب دے وچ حالی حیا زندہ ہے۔ حالی مشرقیت کھڑی ہے، شرم و حیا ہے۔ الحمدللہ، ساݙے دھیریں پتر اڄݨ تک حیا اچ ودن ادا۔ بڑی ڳالھ ہے، اللہ دا بڑا کرم ہے، ٻہوں شکر ہے۔ اے ڳالھ نہیں۔ ہاں۔ اللہ سئیں کریسے، پتہ نہیں کیجھے مقدر بݨسن میری پروین دے۔ او تیݙی دھی تے میݙی دھی اچ کوئی فرق ہے کیا؟ او تاں ڳالھ تیݙی صحیح ہے ادا عاشق۔ بھلا اوہو ڳالھ، میرا پتر فیضو جو ہے، پریشان نہ تھی۔ اگر اے ڳالھ ہے، تاں ول میکوں کہیں پریشانی ہے؟ ہاں۔ ہیندے کنوں وݙی خوشی میکوں ٻئی کیڑھی ہے؟ ہاں۔ جو اساں ݙوہیں بھرا مل ونڄوں تاں۔ ہاں، ہاں، گھر دی ڳالھ گھر وچ رہ ویسے، یاری رشتہ داری وچ بدل ویسے۔ ٹھیک ہے ادا، منگو دعا ولا۔ ہاں، اللہ پاک کرم کرے اپݨے سوہݨے محبوب دے صدقے۔ ہیں توں ودھ کیا خوشی تھیوے؟ کنو سئیں ول بسم اللہ کرو۔ ہاں۔ میری جان، ڳالھ تاں سݨ۔ اے توں کیا حرکت کیتی ہے؟ مرے کیا کیتا ہے؟ کیا کیتے؟ اے پچھ کیا نہیں کیتا؟ کیا کیتا مرے شالا؟ اے جیڑھے سوہݨے کپڑے پا تے، اے وال کھلے چھوڑ تے، اے جیڑھیاں توں قیامت دیاں نشانیاں ݙیندی پئی، ایݙی اے حالت ݙیکھ تے میݙے دل دی دھڑکن بند تھی ونڄے ہا تے تیݙا پیو ذمہ دار ہئی؟ صرف دل دی دھڑکن؟ اڳوں ڳالھ ہی کریندی؟ اے ݙیکھ میݙیاں اکھیں۔ کتھے ہن؟ اے ہن، اے۔ میکوں تیݙیاں اکھیں نہیں، میکوں تیݙا نک پسند ہے۔ تیکوں میݙے نک اچ کیا نظر آندے؟ ڈھولے دی پچھ۔ ونڄ ول بھرا کنے پچھ۔ فیضو، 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 توں آ ڳئے؟ ہاں ڈھولا، آ ڳیا۔ میں تاں کیویں ݙساں کہ تیݙی جدائی اچ گزاریا ہک ہک پل پتہ نہیں میں کیویں گزارے۔ میں کتھائیں خواب تاں نہیں ݙیہدی پئی؟ خواب ہے؟ فیضو، تیݙی جدائی دا ہک ہک پل میکوں ایویں لڳے جیویں صدیاں گزرین۔ ڈھولا، تیݙے بغیر وی میکوں چین نہیں ہوندا۔ آرام نال، زخم ہے۔ ہاں، ہاں۔ میکوں ہر پاسے اندھارا ہی اندھارا نظردے۔ ماچس دیاں تیلیاں ٻال ٻال تے ڈھولا ڈھولا کریندا رہ ڳیا۔ آخر میں نرس کوں نال دھوکا کر تے بھڄ آیا۔ فیضو، ایندا مطلب ہے اساں ہݨ شادی کر گھنسوں؟ چپ کر۔ شادی؟ پتہ کتنے ݙینہہ بعد آیا؟ میکوں حالی اپݨے ڈھولے کوں ملݨا ہے۔ پتہ نہیں اوکوں کہیں گھاہ سٹیا یا نہیں سٹیا، اوکوں کہیں پاݨی پلایا یا نہیں پلایا۔ سارے موڈ دا ستیاناس کر ݙتے سی۔ ہاں۔ ہݨ میں تیݙا کریساں۔ میں ویندی پئی باجی کلثوم دے گھر۔ چاچے معصوم کوں نہیں بچیں۔ چھلڑے چھلڑے وال، موڈھے رکھدا اے کالی شال۔ چھلڑے چھلڑے وال، موڈھے رکھدا اے کالی شال۔ ہتھ چیندا ای رتا رومال، وے تیݙیاں ریساں کوݨ کرے، وے سوہݨا ریساں کوݨ کرے۔ چھلڑے چھلڑے وال، موڈھے رکھدا اے کالی شال۔ ہتھ چیندا ای رتا رومال، وے تیݙیاں ریساں کوݨ کرے، او تیݙیاں ریساں کوݨ کرے۔ اکھ ݙیکھ کے دنگ تھی ڳئی آں، پہلی وار ملنگ تھی ڳئی آں۔ اکھ ݙیکھ کے دنگ تھی ڳئی آں۔ اکھ ݙیکھ کے دنگ تھی ڳئی آں، پہلی وار ملنگ تھی ڳئی آں۔ دل بھل ڳئے، اسی رل ڳئے، دل بھل ڳئے، اسی رل ڳئے، توں کیتا یار کمال۔ چھلڑے چھلڑے وال، موڈھے رکھدا اے کالی شال۔ ہتھ چیندا اے رتا رومال، وے تیݙیاں ریساں کوݨ کرے، وے تیݙیاں ریساں کوݨ کرے۔ پاوے ون سونے بانے، تیݙے دل دیاں اللہ ڄاݨے۔ پاوے ون سونے بانے، پاوے ون سونے بانے، تیݙے دل دیاں اللہ ڄاݨے۔ جݙاں ہسدا اے، او دل کھسدا اے، او جݙاں ہسدا اے، دل کھسدا اے، لٹ گھندا اے نازاں نال۔ چھلڑے چھلڑے وال، موڈھے رکھدا اے کالی شال۔ ہتھ چیندا ای رتا رومال، وے تیݙیاں ریساں کوݨ کرے، وے تیݙیاں ریساں کوݨ کرے۔ توں سانول پھل کستوری، تیݙی تھی ڳئی اے مشہوری۔ توں سانول پھل کستوری، خیر ہے بی بی جی، تساں میکوں اتھاں کیوں سݙوائے وے؟ ہاں رنگیلے، میں ٻہوں زیادہ پریشان ہاں۔ تے کیا پتہ میں کتنی پریشان ہاں۔ بی بی جی پریشان ہیں؟ ݙیکھ رنگیلے، میں تیکوں اپݨا ملازم نہیں، بلکہ بھراواں دی طرح سمجھدی ہاں۔ اڄ میکوں تیرے احسان دی ضرورت پئے ڳئی ہے۔ بی بی جی، احسان دی کیڑھی ڳالھ ہے؟ تساں اپݨے بھرا کول جان منگ کے ݙیکھو، خون دا ہک ہک قطرہ حاضر ہے۔ ݙیکھ رنگیلے، ہک واری میکوں فیضو دا پتہ ݙس ݙے، او کتھاں ہے؟ بی بی جی، فیضو دا گھر تے اتھائیں نال ہے۔ سچ؟ ہاں۔ اوندا گھر اتھائیں ہے؟ ہاں جی۔ تے ول اوکوں بھڄ کے آکھ آ کہ تیکوں بی بی جی سݙیندے پئن، حویلی دے پچھلے پاسے فوراً میکوں ملݨ آوے۔ بی بی جی، میں اوکوں آکھ تاں ݙیواں، پر ملک صاحب۔ توں ملک صاحب ہوراں دی فکر بالکل نہ کر۔ اے سارا کیتا دھرا انہاں ہی دا تاں ہے۔ ہیں؟ توں نہیں ڄاݨدا فیضو کوں انہاں نے کتنی بے دردی نال مار کٹ کے زخمی کر کے ہسپتال پہنچائے۔ اے بی بی جی، تساں کیا آہدے پئے ہو؟ میں تیکوں ٹھیک آہدی پئی ہاں۔ ملک صاحب دی توں کوئی فکر نہ کر تے جلدی نال ونڄ کے فیضو کوں آکھ، بی بی جی تیکوں سݙیندے پئن۔ میں اوندے دیدار واسطے ٻہوں پریشان ہاں۔ ہک دفعہ میکوں اوندا دیدار تھی ونڄے، میݙی زندگی اچ خوشیاں ہی خوشیاں آ ویسن۔ جے اے ڳالھ ہے بی بی جی، تاں میں ہݨے ونڄ کے اوکوں پیغام ݙے ݙینا۔ تساں کسے قسم the tension نہ گھنو۔ جیندا رہو، جلدی ونڄ، جلدی ونڄ، دیر نہ کر۔ اچھا بی بی جی۔ اللہ کریسی، او ضرور مل ویسی، ضرور مل ویسی۔ او فیضو، او ٻاہر نکل فیضو۔ کون ہے؟ یار توں ݙردا کیوں پئیں؟ خدا دی قسم ہے، میں کجھ نہیں کیتا، کجھ نہیں۔ میں ڳالھ سݨ۔ او اپݨی سویٹی بی بی نہیں؟ سیٹی بی بی کون ہے؟ او یار، ملک دی بھیݨ۔ او ڳالھ سݨ، ڳالھ سݨ، کیا تھی ڳئے؟ یار، توں ݙردا کیوں پئیں؟ قرآن دی قسم، میں کجھ نہیں کیتا۔ انہیں میکوں پیغام بھیجے، فیضو کوں ونڄ کے آکھ کہ حویلی دے پچھلے بوہے دی رو آ کے میکوں ملے، تے میں اوندا انتظار کریساں۔ میں؟ ہاں۔ تے گری مروا نہ چھوڑیں۔ تیکوں اپݨے یار تے یقین کیا نہیں؟ پئے تیں تے یقین ہے، سویٹی تے کونی، میرا بھرا کوں سݙ گھنے۔ اوئے توں جیڑھی مار کھاوݨی ہئی کھا گھدی ہے۔ اوئے اپݨے یار دے جیندے کوئی ٹینشن نہ گھن۔ ایمان نال؟ ایمان نال۔ ٹھیک ہے۔ پھیر مچھاں تے آ۔ آسیں نا؟ آساں۔ میرے ڈھولے کوں نہ پتہ لڳے۔ کہیں کوں پتہ نہیں لڳدا، کوئی ٹینشن نہیں، کسے قسم دی کوئی ٹینشن نہیں۔ تیرا یار جب تک جیندا تیکوں کجھ کوئی نہیں آکھ سڳدا۔ ٹھیک ہے، میں آساں۔ اچھا، میں ویندا پیاں، بھلیں نہ۔ نہیں بھلدا، نہیں ڈھولا، نہیں بھلدا، نہیں بھلدا۔ حرکتاں نہ ویسن تیریاں ایہو جہیاں۔ السلام علیکم بابا سئیں۔ رستم بیٹا۔ خیریت تے ہے؟ تساں اڄ میکوں سویرے سویرے یاد کر گھدے۔ رستم بیٹا، اے کیا تھیندا پئے؟ کیا تھئے بابا جی؟ او فیضو کھوتے والے کوں، او نائی کوں، میرا پتر کیوں مارے؟ اوہو، بابا سائیں، بابا سائیں، او ݙو ٹکے دا کمزاد، کمی۔ بس رستم، اس دنیا تے کوئی کمی نہیں ہوندا۔ اللہ تعالیٰ دا فرمان ہے، اس دنیا اچ سب انسان برابر ہے۔ بابا جی، میکوں تاں ہک ڳالھ دی اے سمجھ نہیں آندی کہ او سویٹی ہے، اوکوں وی فیضو کھوتے والے دی فکر ہے۔ تساں وی میکوں سویرے سویرے صرف ہوندی وجہ توں سݙ گھدے۔ رستم بیٹا، توں سوچ تے سہی ذرا، جنہاں لوکاں دی وجہ توں تیرے پیو دادے دی عزت ہے، اڄ توں انہاں لوکاں دے پچھوں پے ڳئیں۔ بابا سائیں، بابا سائیں، اوں ݙو ٹکے دے کھوتے والے دی وجہ توں پورے علاقے دے وچ میری عزت دا جنازہ نکل ڳیا۔ میں تیکوں حکم ݙینا، اڄ توں بعد توں کہیں غریب نال کوئی زیادتی کیتی تے میرے توں برا کوئی نہیں ہونا۔ بابا، بابا سائیں، ہاں۔ ہک ݙو ٹکے دا کھوتے والا۔ ہاں بشیریا، ہاں بشیریا۔ میم صاحبہ ٹیکہ لے کے تو۔ لکڑ تاں سکی ہے، چلو بھا ٻلیسوں۔ میم صاحبہ۔ ݙیکھو، ٻکرے چھی چھی۔ اے کیا ہے؟ میری بھیݨ ہے۔ اے جیڑھی میں اڄ خوشبو لا تے گھروں نکتا نا، اڄ کجھ نہ کجھ چندر چڑھسی۔ لڳدے میرا وہم ہے۔ سرجن پچھیا، ݙس ملنگی چوٹ کتھوں آئی؟ میں ݙسیا ہݨ کار۔ اوئے ہتھ تاں زنانہ لڳدے۔ ہاں؟ او ایں ڳل نال تاں میکوں میری ماں نے لاتا، توں کون ہیں؟ میرا خیال ہے میرا پروین ڈھولا ہے۔ فیضو، میں نہیں تیرے نال ٻولیندی۔ کیوں، توں کہیں دی کاݨی؟ فیضو، ہر ویلے مذاق نہ کیتا کر۔ ٻیا کھرک کراں؟ میرا مطلب ہے، ڈھولا میکوں ملݨ آئی؟ ہاں نا۔ تیکوں رستے چ نانگ نہیں کھادا؟ میرا مطلب ہے۔ فیضو۔ ہاں۔ ہݨ تاں میں ہک لمحہ وی تیرے بغیر نہیں رہ سڳدی۔ تے اپݨا علاج کروا۔ اتنا مذاق کیوں کریندے ہیں؟ ٻیا تیکوں میں کھاڄی کراں؟ فیضو، اڄ میرا دل کریندا پئے چوری کھاوݨ تے۔ چوری؟ گھیو کونی گھر۔ ولا اے تلکسی ودی۔ فیضو، توں میرے بھرا نال ڳالھ کیوں نہیں کریندا شادی دی؟ حتیٰ کہ میکوں اس طرح ڳالھ چھوڑے۔ کجھ نہ آکھسی۔ میکوں شرم دی۔ میں ڈھولا، میں ایئں کوں نہ تیکوں ونڄݨ ݙیساں۔ اے تھی ݙو تے ڈھول ہن۔ کیڑھے؟ ہک میرا ڳوت آلا، ہک میرا پچھ آلا۔ بس مک ڳئے۔ بس مک ڳئے۔ میں اپݨے حصے دی جائیداد سردار منصف خان کنوں منگ گھدی ہے۔ میݙا چن توں سوہݨا یار اے، میکوں نال اوندے پیار اے۔ میݙا چن توں سوہݨا یار اے، میکوں نال اوندے پیار اے۔ ٹردے تاں مور بھلدے، ٹردے تاں مور بھلدے، اوندی ٹور دی کمال اے۔ میݙا چن توں سوہݨا یار اے۔ اکھیاں دے نیڑے نیڑے، اکھیاں دے نیڑے نیڑے وسے ودا، وسے ودا تے نت ہسے ودا۔ اڄ توں میݙی ذال بݨسیں، ذال۔ بے غیرت انسان، اے کدی نہیں تھی سڳدا۔ اللہ! سوہݨی تے سسی روہی والے ڈیرے تے پڄا ݙتی ہے۔ فکر نہ کر یارو، تباہی مچا رکھاں، تباہی۔ بابا، بیٹا، میری کومل دی پارت۔ اماں، اماں دی۔ پستول نقلی ہے۔ ادھر دکھا۔ اے دیکھ، کہیں جلدی والی، منہ پرے کر۔ ماما سئیں، تہاݙا ݙتا تھی ڳیا، اساں دھیاں دا گھر دا پاݨی کینسے پیندے۔ ہمارے وسیب دی دھیریں دے رشتے جیویں وݙیرے کریندے آئے، تے میکوں کیا اعتراض ہے؟ جیویں تساں کر چھوڑو۔ بابر، توں پہلی نظر اچ میݙا ہاں کڈھ گھدی۔ فجری سویر ویلے پھلاں دے ہار ݙیوے۔ فجری سویر ویلے پھلاں دے ہار ݙیوے۔ رڄ رڄ کے ڳلاں کرے، رڄ رڄ کے پیار ݙیوے۔ ساکوں ساری دنیا وچوں گوانڈھی چنڳا لڳے، ہو گوانڈھی چنڳا لڳے۔ بے غیرتا، کومل اتنی ہلکی کینی جیکوں توں چا تے ٹر پوسیں۔ چاوݨ تے زور لڳسی آ، زور لڳسی آ۔ ہاں، تیݙی عقل تے تے پورا ملک چلدا پئے۔ اگر تساں میرے نال اتنا پیار کریندے ہاوے تاں ول۔ راکی اوئے، کیندے نال عشق کریندے پئے؟ جیڑھا اپݨی ذال اپݨے ماں پیو دا نہیں بݨیا، او میرا کیویں بݨسی؟ میں اپݨا پیو کوں تھپڑ ماری۔ دل منگدا اے روز دعاواں، شالا لڳن ای نہ تتیاں ہواواں۔ دل منگدا اے روز دعاواں، شالا لڳن ای نہ تتیاں میرا بیلنس نہ بھلیں۔ اللہ پوسی، کوئی ݙر کائنی۔ پیر فرید دیاں قسماں چاتے تیں کیوں کیتے وعدے ہن، قسماں تیں کیوں چاتیاں ہن، جے چھوڑݨ دے ارادے ہن۔ آکھیا ہاوی توڑ نبھیساں، آکھیا ہاوی توڑ نبھیساں، واہ واہ توڑ نبھایا ہئی۔ آکھے لڳ کے، آکھے لڳ کے غیریں دے ساکوں خون روایا ہے۔ اللہ پوسی، کوئی ݙر کائنی، کوئی ݙر کائنی، اللہ پوسی۔ میں ٹوبھے ٹردی ویندی نی، میں سر تے دلے چیندی نی۔ میں ٹوبھے ٹردی ویندی نی، میں سر تے دلے چیندی نی۔ میݙے کھردے لمبے وال وے، دل اڑ ڳئی تیݙے نال۔ میݙے کھردے لمبے وال وے، دل اڑ ڳئی تیݙے نال۔ سݨ اٹھیں دا جتوال وے، دل اڑ ڳئی تیݙے نال۔ پھاڑ کے کولا وے ڈھولا۔ کھڑ۔ فیضو، تیکوں پتہ میں تیرے نال کتنا پیار کرینی ہاں؟ کتنا پیار کریندی؟ اتنا پیار نہیں کر سکدی جتنا میں اپݨے ڈھولے نال کرینداں۔ ڈھولا، ڈھولا، ڈھولا۔ کہیں ویلے تاں سیریس رہ گھدا کر۔ میرا خیال ہی کر گھدا کر تھوڑا جیہاں۔ او احساس کرو یاد ہے، میں ڈھولے کوں گھا ہی نہیں سٹیا۔ میری ڳالھ سݨ، کہیں ویلے تاں سیریس تھی، اپݨی شادی دے بارے چ وی سوچ۔ توں نہیں چاہندا ساݙے چھوٹے چھوٹے ٻال ہوون؟ ٻالیں دی کیا لوڑ ہے؟ ترے تاں ہن۔ ہک اپݨا دلبر، ہک ڈھولا تے ہک شمیم والا۔ کیہو جیہاں ڳالھیں کرینی؟ میری ڳالھ سݨ، ہݨ سمجھدار بݨ ونڄ۔ کیوں توں ہر ویلے جتیاں کھا کے آیا کھڑا ہونی، لڑائی کر کے آیا کھڑا ہونی؟ اے وی کہیں کہیں دا کم ہے۔ میری ڳالھ ہک یاد رکھیں، میرے ڈھولے کوں نہ چڑی کر۔ کیوں؟ اگر او میرا دل ہے نا، تے توں میری دھڑکن ہیں۔ او وی میرا ڈھولا ہے، توں وی میرا ڈھولا ہے۔ سچی؟ مچی۔ چل ہݨ چھوڑ، میں کنی وی پکاوݨی ہے۔ ڈھولا، ڈھولا۔ میں ملک کوں ݙسا چھوڑے۔ کیا؟ پروین دی تے فیضو دی ایویں۔ ول اڄ فیضی آندا پیا ہئی۔ ول؟ بڑا غیرت مند بݨ کے۔ ول؟ ول میں ہی ݙسا چھوڑیا کہ تیری بھیݨ نائی نال ایویں۔ اے تے چنڳا کیتے، اساں ݙوہیں جیندے ہیں نا۔ سکھ دا ساہ نہ گھنسن۔ ایویں رہسن۔ توں ہی ونڄ گھر، میں ملک در ویندا پیاں۔ اچھا، وینی ہاں۔ جلدی ونڄ، میں ویندا پیاں۔ پروین، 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 توں ڄاݨدی کہ توں میرا عشق ہے۔ میں تیرے نال ٻہوں زیادہ پیار کرینداں پروین۔ پر میں تیرے نال پیار نہیں کریندی۔ کیوں نہیں کریندی؟ کیڑھی شے دی کمی ہے میرے وچ؟ ݙس۔ توں صرف ہک واری ہاں تے کر پروین۔ پروین، توں میری محبت ہے۔ میں صرف فیضو نال پیار کریندی۔ فیضو، فیضو، فیضو۔ کیڑھی شے ہے، میں پچھدا ہاں فیضو دے کول، جیڑھی میرے کول کائنی؟ ݙس میکوں۔ فیضو کول بے شک پیسہ کائنی، جائیداد کائنی، او بے شک غریب ہے، لیکن میں صرف اور صرف فیضو نال پیار کریندی ہاں۔ پروین، توں میری محبت ہے۔ اگر توں میکوں نہ ملی نا، میں تیکوں اتھوں چا کے نہ ویساں۔ جی۔ کیا؟ نائی کوں وی ماریا سی؟ پہلے کھوتے والے کوں ول۔ اچھا، کوئی زیادہ نقصان تاں نہیں تھیا؟ ٹھیک ہے، میں ڳل کریندا۔ یا اللہ، اے کیا تھیندا پئے میرے نال؟ میں تے کݙاہیں کہیں نال ظلم نہ کیتا۔ میں تے ہمیشہ اپݨے سارے لوکاں نال پیار کیتا۔ میری اولاد میرے کولوں کیڑھا بدلہ گھندی پئی؟ یا اللہ، یا اللہ، توں رحم فرما میرے مولا، میرے مولا، ایکوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ایکوں انسان بݨا ݙے۔ یا اللہ، ایکوں نیک کر ݙے۔ اوئے بشیریا، اوئے عاشقیا، سݨا اوئے، اوئے فیضو کھوتے والے دا کیا کیتے وے؟ اوئے کھوتے والے دا توں حشر کیتے، پوری زندگی یاد کریسی او حشر کارا۔ اوئے توں کیا کیتے؟ ملک بادشاہ، اساں تیݙا نمک کھادا ہے۔ میں تے اوں فیض کھوتے والے دا پھڈا چکݨ لڳم۔ او تے میکوں عاشقیں ہتھ رکھے کہ نہیں 300 ݙوگنا تھی ونڄے۔ بھائی ڳالھ ݙساؤں؟ ہاں۔ صاحب، تہاݙی پورے وسیب جیویں دہشت ہے، جیویں کبوتر بلی کولوں ݙردا ہے۔ اوئے ملک رستم ناں ہے میرا، جیکوں ہک واری گھور کے ݙیکھ گھناں، میں اوندے ساہ چھک گھناں۔ جی ہا جی میرا ملک بادشاہ، اکھ ایویں جیویں چیتا ہووے، چیتا ببر شیر۔ او ملک بادشاہ دا ناں سݨ کے نیندراں حرام تھی ویندیاں ساریاں دیاں۔ ہائے شہزادہ۔ ہاں۔ بھیا ساݙے واسطے کیا حکم ہے بادشاہ؟ ہائے ونڄو، ونڄو تے او نائی دا وی تخت کڈھو۔ میں تے اونکوں پنج کے رکھ ݙیساں۔ او میں دیاں آندراں چھک گھنساں۔ اے شہزادہ، ونڄو۔ جے حکم ہووے تے اوندے قینچی اس طرح چا گھنو، آپے مر ویسی۔ کیا کر سڳدے ہیں ملک واسطے؟ اوئے اساں گھٹیا کم نہیں کریندے، اساں او کم کریسوں ساݙا ملک بادشاہ دا ناں روشن تھی ونڄے۔ ہاں، آؤ چلو نائی دا تختہ کڈھوں۔ راجو نہیں ادھر رہنے پایا۔ کیوں؟ اوں ملکاں دی بے عزتی کیتی ہے۔ اڄ اوکوں تھلے مرے۔ راجو، کیکوں مارݨ آلے پئے راجو؟ راجو، راجو، اے راجو، راجو، کیا ڳالھ ہے؟ ملک بندے تیکوں کٹݨ آلے پئے۔ ملکاں دے بندے میکوں کٹݨ آندے پئے۔ کݙوں تک ملک کولوں کٹیندے رہ ویسوں۔ تے راجہ ڈھولا پتہ نہیں کتھاں مر ڳئے۔ اوئے آ بھائی فیضو۔ بسم اللہ۔ کتھاں مر ڳیا ہئیں؟ کتھاں مر ڳیا ہئیں؟ ملک رستم دے کم ݙٹھے نی؟ کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے؟ اڄ ولا بندے پٹھے نے۔ میکوں دکان تے آ کے کٹے نے۔ تیکوں کٹے؟ میکوں تاں میکوں، میݙے پیو کوں کٹے۔ اماں کتھاں ہئی؟ میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ اے کݙݨ توڑیں اساں کٹیندے رہسوں یار؟ ہیں ملک دے بارے کوئی سوچ۔ ہاں یار، سوچݨا تاں پوسی۔ سوچ، توں ہی کٹیندا پئیں، میں ہی کٹیندا پیاں۔ ساری وستی اچ اساں حرام دے لبھیوں۔ ساکوں تاں ایویں کٹیندے جیویں ثواب دا کم ہووے۔ راجو ڈھولا، میں تاں کہناں آپاں ہڑتال کر چھوڑوں۔ اے ڳالھ ٹھیک ہے۔ توں اپݨے کم دی ہڑتال کر، میں اپݨے کم دی ہڑتال کرینداں۔ میں کہناں اڄ توں بعد میرے کھوتے بند، ڈھولا بند، اچھا۔ دلبر بند، اچھا۔ تے شمیم والا بند ہی۔ بالکل ٹھیک ہے، اڄ کنوں بعد میݙے استرے قینچیاں وی بند۔ جے کھولیو نہیں تاں ول؟ میں استرے قینچیاں کھول ونڄاں تاں میں اپݨے پیو دا نہیں۔ او تاں میکوں ہی پتہ ہے۔ یار بندے دا پتر بݨ، کوئی سوچ۔ اڄ توں بعد کہیں دی شیو نہیں کرݨی، توڑیں ساری وستی سکھ بݨ ونڄے۔ بالکل ٹھیک ہے۔ وستی دے بندے تاں وستی دے بندے، اساں اپݨی شیو وی کینا کریسوں۔ اڄ توں بعد ایہا صلاح پکی رکھیں۔ بالکل ٹھیک ہے۔ ݙیکھوں کتنا کٹیندن ساکوں۔ میں ہݨ ملک رستم کوں ݙیکھساں، کہیں کنوں منویندن۔ میں اوندے پیو کوں ݙیکھساں۔ چل میں ٻئے کوں ݙیکھساں۔ اے، ݙیکھو میری حالت ݙیکھو۔ او تساں بھراویں دے ہوندے ملک میکوں گھیل گھیل تے کٹے۔ کیڑھی ڳالھ نہیں تہاݙی منی میں؟ تہاݙیاں میں ڈیوٹیاں گھٹا ݙتیاں، تنخواہاں ودھا ݙتیاں۔ ڈھولا، تیݙے واسطے نویں جوگر منگوائم۔ دلبر، کھسا گھن آیا تیݙے واسطے۔ شمیم والا، تیݙے واسطے چپل گھن آیا۔ توں جیڑھا بھڄ ویندیں نا لڑائیاں کنوں، تہاݙے زور تے میں جنگ جتنی ہے، تہاݙے زور تے۔ ہکے ماں پیو دی اولاد ہوں۔ سݨدا پئیں؟ ٻانہاں تساں میݙیاں۔ تہاݙے ہوندے میں مار کھا ڳیا۔ شمیم والا، توں مذاقاں اݙا میݙیاں۔ کھلدا کیوں ہیں؟ ڈھولے ݙے۔ ڈھولے کوں ݙیکھو، آیا صدقے تھیواں۔ ڄلدوں، ڄلدوں، فکر نہ کر۔ ملک کوں نہیں چھوڑݨا۔ میرے خون دا حساب تساں گھنݨا ہے، تساں۔ نہ تاں روز میکوں کٹی کھڑا ہوسی، کتے دا پتر۔ اوئے۔ ہائے وا دلبر ہائے۔ ڄلدوں، ڄلدوں۔ مارے مارݨ دی کیا ضرورت ہے؟ آپس وچ نہ لڑو۔ چا گھنو ݙانگاں، کہاڑیاں چا گھنو۔ ملک دی حویلی اچ جیڑھا ملے پنج ݙیو۔ ایویں پنجو جیویں انہیں میکوں پنجے۔ آؤ میرے نال۔ یار راجو، یار توں ساݙی شیو تاں کر یار، تیری لڑائی ملکاں نال ہے یار، ساݙے نال کیڑھی لڑائی ہے یار؟ تیری لڑائی ملکیں نال ہے، تساں ہی ملکیں دی وستی اچ رہندے ہو۔ او یار، اساں وستی چ رہندے ہاں تاں ساݙے گھر کوئی سختی آ ڳئی ہے بھئی ہݨ توں ساݙی شیو نہ کریں یار، دکان کھول۔ میݙا کھلا اعلان ہے، میں ݙوہی وستی دی کہیں دی شیو کینا کریساں، کینا کریساں۔ جی بھئی میکوں دکان توں گھیل گھیل تے کٹیندے ہن۔ ہوں پہلے تساں سارے کتھاں ہاوے؟ یار اساں اس ٹائم ڳئے ہوئے ہاسے کہیں پاسے کم، سانوں یار راجو پتہ کم دھندا نہیں کرنا۔ ہوں پھر کم دھندے تے ہاوے۔ جی میرے دکان توں ساکوں گھیل گھیل کے کٹیندا رہ ڳئے۔ یار تے مڑ ہݨ آ نہیں ڳیا، اساں حاضر ہاں۔ میݙا پیو ہی نہ تہاݙی شیو کرے۔ ونڄو، ونڄو، ہݨ ملک کنے ونڄو۔ اوکوں آکھ ساݙی شیو کرے تے تساں آکھو ساݙی مٹی چا۔ تہاݙی لڑائی ملکاں نال ہے، ساݙے نال تاں کائیں نہیں۔ اساں ہی ݙاڑھیاں وݙیاں وݙیاں کر تے ودے سے۔ میݙے پاروں تساں سارے وستی والے سکھ بݨ ونڄو۔ یار تینوں پتہ ہے، ݙو دیہاتاں دیاں شیواں ودھ ڳئیاں۔ میں کہیں دی شیو کینا کریساں، کینا کریساں۔ یار او فیضو، او کہیں دی مٹی نہیں چیندا، لوکاں دے مکان بھنے پئن، او لپائی کرݨ توں رہ ڳئے۔ پتہ نہیں ملک صاحب کتھاں رہ ڳئے۔ میکوں تے ٻہوں کاوڑ چڑھی کھڑی ہے۔ اڄ ہک ہک ڳالھ ݙسیساں ملک صاحب نوں۔ میرا وس چلے تے میں ایندے سارے کھوتے مار ݙیواں۔ نہ رہسی بانس، نہ وڄیسی بانسری۔ اوئے بشیریا، اوئے بشیریا۔ جی سائیں۔ کیا ڳالھ ہے؟ اوئے اڄ کتھائیں نہیں ویندا پئیں؟ نہیں ویندا۔ میرا غصے نال دماغ کاوڑیا کھڑا سائیں۔ اوئے کیا تھئے میرے شیر کوں؟ او فیض کھوتے والا نہیں، پروین نال لک لک کے ملدا پئے ول۔ اوئے بشیریا۔ جی سائیں۔ اوئے، تیکوں 1 لکھ دفعہ سمجھائے کہ میرے سامݨے، اوئے میرے سامݨے اوں کھوتے والے دا ناں نہ گھدا کر۔ سائیں، اساں تہاݙا نمک کھادے، ساݙے کول اے ڳالھ برداشت نہیں تھیندی۔ اوئے بشیریا، اوئے بشیریا، اوئے او 2 ٹکے دا کھوتے والا۔ اوئے تے رہی ڳالھ پروین دی۔ اوئے اے رہی ڳالھ پروین دی، تے جب تک میں ملک رستم نے اوندے ہتھ اچ اوئے اپݨے ناں دے کنگن نہ پوائے، اتنے تک میں سکھ دا ساہ، اوئے سکھ دا ساہ کائنا گھنساں اوئے۔ ساکوں آرڈر لاؤ ملک بادشاہ۔ اوئے، اوئے بشیریا، اوئے ونڄ، پتہ کر او عاشق کتھاں مر ڳئے، تے او نذیرہ کتھاں مر ڳئے، اوکوں وی سݙ کے آ۔ جو حکم میرے بادشاہ۔ او پروین، اے پروین، تیکوں کیا ݙساؤں؟ او ظالم، تیکوں کیا ݙساؤں کہ کتنا پیار کریندے ہیں۔ مینوں تیریاں اکھیاں کالیاں بڑیاں پسند آئیاں۔ مینوں تیریاں اکھیاں کالیاں بڑیاں پسند آئیاں۔ شرما کے ویکھݨ والیاں۔ ہاں، تے کیویں آئے ہو؟ مٹی واسطے سائیں۔ مٹی کے ماء دی قبر تے سٹݨی ہے؟ کوئی نہ سائیں، مکان ترٹے پئے۔ میں سٹم؟ کوئی نہ یار، توں نہیں سٹے یار، تساں ہݨ مہربانی کرو یار، مٹی سٹو یار۔ تہاکوں پتہ ہے کہ میں ہڑتال کیتی ٻیٹھاں، میں تے نائی نہ او شیو کریسی، نہ میں مٹی سٹیساں۔ نہ یار، تساں ایویں نہ کرو یار، تہاݙی لڑائی ملکہ نال ہے یار، ساݙے نال تے نہیں۔ ملک رستم دے آکھے لڳسو، ساری زندگی غریب رہ ویسو، ایہ پنسو۔ نہیں، نہیں، اساں تہاݙے بھرا یار اساں۔ بھرا ہی سارا؟ یار، ہاں یار۔ ہاں، میں تاں چٻل دا پتر ہاں ول۔ نہیں۔ کوئی یار، کم نہ تھیسی، ہڑتال۔ یار نہیں، یار نہیں۔ یار ملکاں ٻہوں زیادتی کیتی ہے، ݙوہاں گھراں نوں ماریا۔ یار انہاں نوں ماریا، یار عذاب وچ آپاں آ ڳئے۔ یار دیکھ لو، ہݨ ݙو چک عذاب وچ آئے کھڑے، نہ کہیں دی مٹی ڈھکدی پئی ہے، نہ کہیں دی شیو ہوندی پئی۔ ہݨ چلیے ملک وݙے کول۔ وݙے ملک کول ڄلنے، ہوندے نال ونڄ کے یار، مہربانی کرو۔ جے کجھ اس بارے چ کجھ سوچن، نہ تے اساں چاکل خراب ہوندے پئے۔ آؤ سارے بھرا رل کے چلدے۔ چلا ملک، وݙے ملک۔ فیضی، فیضی مویا، میݙی ڳالھ سݨ۔ جیندے پچھے توں لڑدا وداں، اوندا تیکوں پتہ ہے؟ او میݙا راجا ڈھولا ہے، راجا ڈھولا۔ تیکوں پتہ ہے، او تیرے گھر وڑے پئے، تیری بھیݨ نال۔ میݙا راجا ڈھولا۔ میݙا ڈھولا۔ توں اتھاں؟ میں اتھاں۔ ونڄ اتھوں۔ چل، خدا دے واسطے ونڄ اتھوں۔ کیوں؟ او میݙا بھرا آویسی۔ کیڑھا تیرا بھرا؟ کھوتا ٹرانسپورٹ؟ میں سٹیساں، ونڄ اتھوں۔ میݙی ڳالھ سݨ رابعہ، میں بڑی دور کنوں تیکوں ملݨ آیاں۔ آرام نال آوݨ تیرے ہتھ اچ۔ آ ہمت ہے تاں پکڑ۔ او کوئی نانگ بلا تے نہیں کھا آیا؟ اوئے ہݨ کیا تھی ڳئے؟ دیکھ رانا جی، تیرا پترا ست گھر تے نہیں چھوڑ ݙیندی ہے۔ اے اٹھواں ہئی۔ تے نویں وچ کیوں نہیں وڑیا؟ او میݙا اپݨا ہے۔ اتھی میں وڑساں۔ میں تیریاں ڄنگھاں نہ بھن ݙیساں۔ توں یار نہیں، توں یار مار ہی۔ او میں تیری خاطر لوکیں کولوں کھلے ودا کمدا، تے توں میݙے گھر وچ پئے ڳئی۔ جے تیکوں اے سارا کجھ پتہ لڳ ہی ڳئے، تے ول میکوں اپݨا بھیݨیوا من گھن۔ اچھا، بھیݨیوا من گھن۔ لوکیں دے بغلے لاہݨ والے کوں میں بھیݨیوا منیساں۔ واہ واہ، توں وݙا شرپسند دا شہزادہ ہیں۔ سارا ݙینہہ کھوتے دی مٹی چ نہیں۔ ݙیکھ گھن، تیرے پیو کوں مزدوری تے لاتی کھڑا نا۔ اوئے فیضو، بندے دا پتر بݨ۔ آرام نال میݙا سالا بݨ ونڄ۔ سالا بݨ ونڄ مطلب ٻتھایا نہ کالا کر چھوڑیساں۔ میں تاں بھڄا تے گھن ویساں۔ بھڄا تے گھن ویسیں۔ میݙی ڳالھ سݨ، لڑݨ دی ضرورت نہیں۔ اے تیݙے گھر وچ اپݨے ݙوہیں دے مکالے تھی ڳئن۔ ہݨ کیا تھئے؟ اے میکوں اڄ پتہ لڳے میݙی بھیݨ جوان تھی ڳئی ہے۔ پتہ لڳ ڳئے نا۔ اوئے رو، لمب تے نہ سٹ۔ اے تیری کوئی بھیݨ ہووے تیکوں پتہ لڳے۔ ہے لیکن ایجھی نہیں یار۔ میݙی ڳالھ سݨ۔ میکوں مار گھن۔ میݙی ڳالھ سݨ فیضو۔ اوئے میں کجھ نہیں سݨدا۔ اوئے ہک منٹ میری ڳالھ سݨ تے گھن، تیݙے فائدے دی ہے۔ میں نہیں سݨدا، نہیں۔ ݙیکھ میݙا یار، توں وی غریب ہیں تے میں وی غریب ہاں۔ غریب غریب دے کم آندے۔ واہ واہ، میں غریب ہاں۔ ہاں، ٻیا کیا ہیں؟ اٹھ بساں ہن میݙے، اٹھ بساں۔ کیڑھیاں؟ اے جیندے مٹی ڈھونا۔ اے بساں توں اپݨے کول رکھ۔ من ونڄ۔ ول وی آپاں بچپن دے یار ہیں۔ نہیں منیندا میں۔ ݙیکھ ہݨ تیݙی مہربانی یار۔ میں نہیں منیندا۔ فیضو من ونڄ۔ میں نہیں منیندا۔ ݙیکھ یار من ونڄ۔ من ونڄ یار۔ میں نہیں منیندا۔ توں نہیں منیندا نا؟ بس اڄ کنوں بعد اے سمجھ کہ راجو تیݙے کیتے مر ڳئے۔ ہݨ کیا ہے؟ ایندا مطلب ہے کہ توں من ڳئیں۔ میں کیا کراں، میں اپݨی بھیݨ کوں سزا ݙیوݨ کوں تیار ہاں۔ جیڑھا کجھ وی ہے، من تاں ڳئیں۔ آخر منا تے چھوڑی۔ آ او فیضو، ہوٹل تے ڄلوں یار ہݨ۔ پہلے ٻتھاڑ تاں دھو۔ اوئے آ ٻاہروں دھوندوں۔ اوئے، او حیا کر، حیا۔ 24 گھنٹے لڑدے رہ ویندو۔ ہک او دلبر ہے، اوندا پیو ہے، ہائے ڈھولا۔ او جان ہے میری جان۔ اوندی اولاد نہ ہووے تاں کتے چھوڑ ݙیواں تہاں تے۔ پر کتے دی لوڑ کیا ہے؟ ملک چھڑیساں تساں تے ملک۔ نامراد اے ݙیکھ، اے شمیم والے کوں ݙیکھو۔ نامراد میرے پروین ڈھولے کوں گھور گھور تے تکیندے۔ گھور گھور تے تکیندے۔ میں تیݙے اکھیں کڈھ گھنساں۔ مار لت مار میکوں۔ مار گھن لت۔ تیݙے پیو کوں ݙسیوم نا، پتہ لڳ ویسی۔ پتہ نہیں ڈھولا ڳیا کیݙے ہے اڄ۔ او ݙیکھو چھوکرا، ایݙے باغ وچ ودا ہوسی۔ اڄ تہاݙی خیر نہیں۔ جے تساں اس آرام نال چنبل دے پترو۔ اوئے میں تیݙا مالک ہاں، میں مالک ہاں۔ بھرا تہاݙا ہکے پیو دی اولاد ہوں۔ ݙیکھ، اکھ ݙٹھی سی، بے ایمان اکھ ہس۔ میکوں پروین ڈھولے کوں روکݨا پوسے، تیݙے نزدیک کنوں کوئی نہ ٹپسے۔ دلبر، میکوں ہک مشورہ ݙے، آپاں حملہ کرݨا ہے ملک دی حویلی تے۔ تے میݙا ساتھ ݙیسو؟ ہیں کوں پرے، ہیں کوں نہ پچھ۔ اے کتے دا پت پہلے بھڄ ڳیا ہا۔ اے شمیم والا حرام دا، حرام دا۔ میکوں توں ݙسݨا ہے توں۔ تیݙا پیو دلبر میݙے نال ہے۔ تیکوں پتہ ہے، او تاں بھڄݨ والا ہے ہی کونا نا۔ ڈھولا اپݨا وݙا، ڈھولا، او پیو تہاݙا ڈھولا۔ ݙیکھ، کو نہیں پتہ؟ ݙیکھو، پیو کوں نہیں سنڄاݨیندے۔ میں تساں کولوں ملک دی حویلی تباہ کراوݨی ہے، تباہ۔ تہاݙی وجہ نال سارے وستی والے میکوں فیضو کھوتے والا آکھیندن۔ اے وستی والے تاں پاڳل ہن۔ فیضو کھوتے والا، وے انہیں کوں کھوتے دی قدر دا پتہ کیا ہے؟ اے جیڑھے کچے گھر ہن، کون مٹی چا ݙیندن؟ ایہے فیضو دے کھوتے۔ انہیں واسطے کھوتے ہو، میرے واسطے میرے بھرا ہو۔ ہکے خاندان دے۔ ہے، کیا زمانہ ہوندا ہے تہاݙے پیو دا؟ ہے، او ڈھولا ہے۔ سارا ݙینہہ مٹی ڈھوندا۔ شام کوں میکوں وی سیر کرویندا۔ پتہ نہیں ڳیا کیݙے ہے۔ اتنی دیر تھی ڳئی ہے، رنگیلے کوں میں پیغام ݙتے کہ فیضو کوں سݙ آوے۔ پتہ نہیں فیضو نے اتنی دیر کیوں کر ݙتی ہوسی، کتھاں رہ ڳیا ہوسی؟ سیٹی۔ کتھاں میکوں سݙے؟ فیضو، فیضو، توں اتنی دیر کیوں لا ݙتی ہے؟ دیر کیویں نہ تھیوے سیٹی بی بی؟ وستی کولوں امدی ہیں تے کتیاں دا پتہ نہیں لڳدا۔ اساݙی وستی کتے ڈھیر ہن، نہ کتیاں دا پتہ لڳدے تے نہ ہک ملک ستا ودے اوندا پتہ لڳدے۔ فیضو، میں دراصل اے ڳالھ کرݨا چاہنی ہاں۔ میرا لالا ہے نا، رستم۔ رستم تیرا لالا ہے؟ ہاں۔ ونڄ میری بھیݨ گھر ونڄ۔ ہائے میں مر ڳئی، کیا آہدا پئیں؟ کیا تھئے؟ ایہو تاں میں آکھݨا چاہندی ہاں، میݙے بھرا رستم نے تیرے نال ٻہوں زیادتی کیتی ہے۔ میں تیرے کول معافی چاہندی ہاں۔ تیکوں پیو والی عادت ہے۔ میرا مطلب ہے، اونکوں سمجھاؤ، ٻدھ تے رکھو اونکوں۔ تیکوں کیا پتہ، میں تیکوں دل دی گہرائیاں نال پیار کریندی ہاں۔ کاش، کاش تیکوں اے ڳالھ سمجھ آ ونڄے۔ میں تیکوں پیار نہیں کریندا سیٹی، میں تاں پیار کریندا اپݨے ڈھولے کوں۔ دنیا تے ݙو تاں ڈھولے ہن، ہک پروین ڈھولا تے ہک میݙا ڈھولا۔ باقی دا سارا چھاݨ بورا ہے۔ فیضو، تیکوں کیا پتہ میں تیرے نال کتنا پیار کریندی ہاں، کتنا پیار کریندی ہاں۔ رابعہ! اے چھری چا آ، چھری! ادا خیر تاں ہے، کیوں منگدا پئے؟ پچھ نہ میں کنوں، چا آ اورتے۔ ٻیٹھا۔ اے پکڑ چھری، کپ۔ اے کیا کریندا پئیں؟ میں نک ݙکھاوݨ دے قابل نہیں رہ ڳیا۔ ساری وستی والے میݙا نک کپیندن، اوں کنوں میں آپ کیوں نہ کپ گھناں؟ وستی والے میکوں طعنے مریندن کہ فیضو، تیری بھیݨ ہک نائی نال پھسیل ہے، نہ تیکوں نائی دی کیا ضرورت ہے؟ تے توں کوݨ ہے؟ توں ہی تاں کھوتے حال ہے۔ میرے دلبر کوں کھوتا آکھیندی؟ او تیرا خانہ خراب تھیوے، میکوں منہ چاوݨ دے قابل کونی چھوڑیا۔ ہک اساݙی ماء ہئی، پوری وستی اوندی شرافت دے گیت ڳمدا ہا۔ اچھا۔ ابے نال اکھ لڑی ہے، ڈائریکٹ بھڄ ڳئی۔ میرا مطلب ہے توں، اے میرا دل کردا ڳل گھٹ تے مار ݙیواں تیکوں۔ او کتھوں ساݙے گھر پیدا تھی پئی توں؟ ہاں؟ کیا ݙیکھدی؟ اتھاں نائی چھپیا کھڑے؟ نہ تیرا لڳدا کیا ہے او پیو؟ کریندی تاں شادی پئی آں بس۔ اے، میں پرنیا ٻیٹھاں؟ تے نہ پرنیج۔ نہ پرنیج۔ ہاں، توں پرنیسیں، میں نہ پرنیجاں۔ ہاں، میں تاں پرنیساں۔ ݙیکھو وے زمانہ، ہݨ دھیریں بھیݨیں شادی منگدین۔ ہاں، او قیامت کیوں نہیں آندی؟ اے تہاݙی وجہ نال زلزلے آندے پئن، تہاݙی وجہ نال۔ کیوں؟ شادیاں جو منگدیاں ہو۔ پرنیسیں؟ ہاں، پرنیساں۔ سݙا وے نائی کوں، میں اپݨی بھیݨ اڄ آپ منویساں۔ ݙاڈھے تیکوں شوق چڑھے کھڑن شادی دے۔ قسمت تاں میݙی سڑ ڳئی ہے۔ تیکوں کہہ کے توے تے رکھ۔ اتھوں لنگھدی آہدن فیض کھوتے والے دی بھیݨ۔ اچھا، انہیں کوں کھوتے کھیندی پئی؟ او بھرا ہن ساݙے بھرا۔ اوہے نہ ہوون تاں کتھوں کھاؤ ہے؟ بھرا ہن۔ منہ ہی پرا کر، کھوتیاں دی لڈ دی بو آندی ہے۔ اچھا، بھرا کولوں لڈ دی بو آندی ہے؟ او نائی کولوں بغلیں دی کونی آندی؟ منسٹر پھسائی ودی۔ اے پئی وے چھری، ویندی پئی آں میں۔ میں نک کپݨ سترے۔ ہائے فیضو مویا پتہ نہیں کتھاں رہ ڳئے۔ لالے کوں تاں پہلے ہی میرے اتے شک تھیا ودے۔ میکوں ݙیکھ گھدوس نا اوندے نال، میکوں کݙاہیں کائنا ملݨ ݙیسی اوندے نال۔ لالا نہ ݙیکھ گھنے میکوں، میکوں لالا نہ ݙیکھ گھنے۔ فیضو! کھوتے آلا جلدی آ، ترٹ مویا۔ لالا۔ ݙر ڳئی ہیں؟ نہ، نہ، نہیں۔ نہ، نہ، نہیں۔ کیا کریندی کھڑی ہیں اتھاں؟ میں۔ ڳالھ ݙس کھڑی کیویں آئیں؟ میں امبلی پٹݨ آئی ہاں، امبلی۔ میں اتھوں امبلی پٹݨ آئی ہاں، میکوں پتہ ہے۔ او ݙیکھو موٹی موٹی امبلی۔ او میکوں نظر آندی ہے تے میکوں اے نہیں نظر آندی پئی ہے۔ توں کھوتے دے انتظار وچ کھڑی ہوسیں۔ نہیں۔ حیا کر کجھ۔ میں بستی دا کلہا کلہا نائی ہاں۔ سارے بستی والے میکوں میہݨے ݙیندن۔ تیݙی بھیݨ کھوتے والے نال پھسیل اے، کھوتے والے نال پھسیل اے۔ ودھ کنوں ودھ تیکوں کیا ݙے سڳدے؟ لالا۔ ہک فیضو تے ہک ہوندا ڈھولا۔ میں ݙوہیں کوں گولی مرویساں۔ حیا کر کجھ۔ ٻئے پھیرے میں نہ ݙیکھاں تیکوں اتھاں۔ چل، اڳوں تھی گھر جو۔ لالا۔ لالا، میں کھوتے والی ݙسائی، میں تیکوں ملواواں کھوتے والا۔ چل اڳوں۔ اوئے بشیریا۔ جی ملک بادشاہ۔ یار، کیا کروں ایں فیضو کھوتے والے دا؟ کہ او 9 ٹکے دا نائی۔ جتھاں وینا، جتھاں وینا، انہاں دے چرچے ہی چرچے۔ میکوں تاں اے سمجھ نہیں آندی، ہیں، کیا کراں انہاں دا؟ ملک بادشاہ، پورے وسیب وچ انہاں دی ڳالھ ہلی کھڑی ہے۔ پروین تے فیضو کھوتے والا لک لک کے ملدے ہن۔ پروین؟ جی سائیں۔ او کھوتے والے نے؟ جی، جی۔ او خیر تاں ہے، کیا آہدا؟ او سائیں، میں صحیح آہدا پیاں، میرے انہاں گناہگار اکھاں نے آپ ݙٹھے وے۔ توں آپ ݙٹھے؟ جی سائیں۔ میکوں اے ݙس کہ میں ہݨ ایں کھوتے والے دا کیا کراں؟ جے تہاݙا حکم ہووے تاں میں نمک کھادے تہاݙا۔ ہاں۔ اونکوں پھٹے نہ لا ݙیو۔ ٹھیک ہے بشیریا، ٹھیک۔ فیضو کوں پھٹے لا تے پروین کوں چاک گھن آ۔ جو حکم ملک سائیں۔ ہاں۔ او اڄ ایمرجنسی یاد کیتے، خیر تے ہے؟ اوئے عاشقا، تیکوں تاں پتہ ہی ہے کہ پروین ملک دی معشوق ہے۔ تے پروین ہوں کھوتے والے نال پیا کریندی ہے۔ تے ملک the order ہے، اڄ پروین کوں چاؤ۔ تے ول اڄ چا گھننے ہیں۔ امجد پتر، کیا تھیا؟ او ملک صاحب دے بندے نا۔ ہاں؟ ملک صاحب دے بندے۔ ہاں؟ او پروین کوں چا کے چلے ڳئے۔ ہاں؟ لالا! ڳالھ اے عاشقیا۔ ہاں۔ ڳالھ میکوں سمجھ نہیں آندی۔ اساں پروین کوں چا تے آئے ہاں، ہاں۔ لیکن پروین کوں ہݨ ملک نال شادی کرݨی پوسی۔ ہاں، اے تے ہے۔ اوئے وݙے لوک ہن میاں، اے چا آندن۔ یار فیضو کھوتے والے دا مقدر ݙیکھ، پروین ہوں کوں اڄ وی عشق کریندی ہے۔ جے اوں نے اوندے نال شادی کیتی نا، تے ملک چھڑیسی کوئی نہ، جانوں مار ݙیسی۔ ہاں، اے تے ہے۔ آئی سمجھ؟ پروین کوں شادی تے کرݨی پوسی ملک نال۔ ملک بڑا خطرناک بندہ ہے۔ اے پورے وسیب دا خطرناک بندہ ہے۔ فیضو تو فیضو، اوں نائی کوں ݙیکھ۔ اوں نے فیضو نال رل کے ملک نال آڈا لا گھدے۔ پتہ نہیں اللہ انہاں نال کیا بݨسی، کیا نہ بݨسی۔ ملک نہیں چھڑیندا انہاں کوں۔ او نائی کوں تو ملک مار چھوڑیسی۔ چلو ݙیکھدے ہیں کیا تھیندا ہے۔ آ میرے نال ذرا توں۔ ملک صاحب، ایں دفعہ الیکشن آندے پئن، تہاݙے پتر دے کارنامے ٹھیک کائنی۔ ملک صاحب۔ فیضو، تیکوں کیا تھئے؟ ملک رستم کوں روکو ملک صاحب، او ساری وستی والے تے ظلم کریندے۔ اساں غریب لوک ہیں، سارا ݙینہہ مزدوری کر کر کے شام کوں ٻچیں دا رزق گھن تے امدوں۔ تے تہاݙا پتر چا ویندے، قسم چا تے آکھو، اے تہاݙا پتر ہے؟ میکوں سمجھ نہیں آندی ہیں ڳالھ دی۔ ولا اے سوچ گھنو سی، شناسی کارڈ چیک کر گھنو۔ کہ میں ہک ہک لقمہ اوکوں حق حلال دا کھوایا۔ میکوں نہیں لڳدا۔ پتہ نہیں او اے سارا کجھ کیوں کریندا پئے۔ میکوں لڳدے تہاݙا ہے ہی کونا۔ فیضو، توں پریشان نہ تھی، میں معافی منگدا۔ میرے پئے۔ توں ایویں کر، گھر چلا ونڄ، سکون کر، میں اوندا بندوبست کریندا۔ سکون ساری زندگی سی کتھے ہے؟ ݙینہہ کوں ڈھولا تنگ کریندے، رات کوں مچھر۔ ہک مچھردانی تاں گھن آ جا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں ونڄ۔ ایویں ٹھیک ٹھیک کر ݙے سارا کجھ۔ اوہو، کجھ نہیں تھیندا۔ اچھا۔ میں رستم کوں سمجھا گھنساں۔ توں ونڄ۔ ضرور سمجھیجو، اے ہے حرام دا۔ یا میرے مالک، اے کیا تھیندا پئے؟ ایہو جئی اولاد نالوں تے میں بے اولاد ہی چنڳا۔ تساں پریشان نہ تھیوو، انشاءاللہ سب ٹھیک تھی ویسی۔ تے بابا جی، تہاݙے واسطے میں فون کرنا۔ ہاں، ٹھیک ہو جائے۔ ٹھیک ہے۔ اوئے ریاستیا۔ جی سر۔ ڳالھ سݨ۔ فیصل پتر، توں میکوں صحیح صحیح ݙس، ملک رستم علاقے اچ کیا کریندا ودا ہے؟ ملک رستم صاحب تے کجھ ہی نہیں کیتا سائیں۔ ݙیکھ بیٹا، اے سارے لوک اوندیاں شکایتاں گھن کے آئے ٻیٹھن۔ توں میکوں سچ سچ ݙسا۔ ملک صاحب، منہ چھوٹا ہے تے ڳالھ وݙی ہے۔ اے اپݨے ملک رستم صاحب جیڑھے ہن نا، انہاں نائی دی بھیݨ پروین کوں چوا گھدے۔ پروین کوں چوا گھدا؟ جی ہاں سائیں۔ اے کیویں تھی سڳدا؟ اے تھی ڳئے سائیں، اے سارا کم بشیرے دا ہے سائیں۔ بشیرے دا؟ اوئے بشیریا، اوئے بشیریا۔ جی ملک صاحب، جی، جی۔ جی، السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ جی سائیں، حکم۔ اوئے، نائی دی بھیݨ پروین کوں کتھاں گھن ڳئے وے؟ میکوں تاں پتہ کائنی سائیں۔ تہاݙی اے جرات کہ تساں لوکاں دیاں دھیاں بھیݨاں کوں چکو؟ او ݙس اوئے، پروین کتھاں ہے؟ سائیں، میکوں تاں کوئی پتہ نہیں سائیں۔ اوئے، میکوں صحیح صحیح ݙسا، اوئے، صحیح صحیح ݙسا۔ اے کئیں آکھیا تہاکوں؟ تے کیندے آکھݨ تے سارا کجھ کیتا؟ او سائیں، چھوٹے ملک صاحب نے۔ بشیریا، میں تیݙی جان گھن گھنساں۔ صحیح صحیح ݙسا، کتھاں؟ میں صحیح ݙسݨا پیا ملک صاحب، او چھوٹے ملک صاحب ہوری نا سائیں، اتھے پروین کوں چا ڳئے سائیں۔ اللہ خیر کرے، وݙے ملک صاحب ہوری ٻہوں کاوڑ اچ ہن۔ کلو بس۔ راجو! راجو! کیا تھئے عباس؟ ظلم تھی ڳئے راجو۔ اوئے عباس، ݙس تاں سہی، تھیا کے؟ اوئے ملک دے بندے، اوئے تیݙی بھیݨ پروین کوں چا ڳئے نا۔ اے کیا آکھیندا پئیں عباس؟ ملک دے بندے میݙی بھیݨ کوں چا ڳئن؟ اوئے ملک رستم! پروین! اوئے بشیریا! جی سائیں۔ اوئے پروین کتھے ہے؟ او تے کمرے چ بند ہے۔ تے اڄݨ وی اوندے دماغ تے کھوتے والے دا بھوت سوار سائیں۔ اوئے، او کھوتے والا حالی وی اوندے ذہن تے؟ جی سائیں۔ ونڄ اوکوں گھن آ۔ جو حکم ملک بادشاہ۔ اوئے، صحیح صحیح ݙسا، اوئے، کیڑھی حویلی دے وچ پروین ہے؟ چل ݙسا میکوں۔ آؤ ملک صاحب، آؤ۔ اے کھوتے والا، اوئے ذات دا کمی، ملکاں دے نال ٹکر۔ پریشانی ساکوں گھن کے کھا ڳئی۔ سارے، سارے کئی کم دے نہیں سارے۔ توں وݙے ملک صاحب کوں پتہ لڳ ڳیا، کہیں ویلے وی اتھاں آ ویسی، آندے نال فساد کھڑا تھی ویسی۔ اوئے، اوئے تاں آ۔ اے، بڑا شوق ہے نا تیکوں؟ اے، بڑا شوق ہے نا تیکوں کھوتے والے دا؟ ہیں؟ پروین، میں تیکوں 1000 مرتبہ آکھے کہ او 2 ٹکے دا کمزاد، او کھوتے والا۔ اوئے میں تیرے نال کتنا پیار کیتے۔ اوئے اے سب دولت، اے ساری جائیداد، اے ساری پراپرٹی، میرا خاندان، میرا نام، میرا نسب، سب کجھ میں تیرے ناویں لاوݨا چاہندا پروین۔ توں صرف اوں کھوتے والے کوں چھوڑ ݙے، اوں 2 ٹکے دے کمی کوں۔ میں اپݨی ہر چیز تیرے پیراں چ رکھ ݙیساں پروین۔ توں صرف ہک دفعہ، صرف ہک دفعہ توں ہاں کر ݙے پروین۔ توں آکھ ݙے کہ ملک رستم، ملک رستم، میں تیرے نال پیار کرینی ہاں۔ پر میں اوں فیضو نال پیار کرینی ہاں۔ فیضو، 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 او کمی! جیندی نہ کوئی ذات، نہ جیندی کوئی برادری، نہ جیندی کوئی حیثیت۔ ملک صاحب، اساں وی تاں غریب ہاں۔ میں وی تاں نائی دی بھیݨ ہاں۔ میں وی تاں کمزاد ہاں۔ ٹھیک ہے۔ تیکوں فیضو نال محبت ہے نا، تے میکوں تیرے نال۔ توں فیضو دی صرف اوں صورت ہی تھیسیں کہ فیضو زندہ رہسی۔ اوئے اڄ نہ رہسی بانس، تے نہ وڄسی بانسری۔ او ملک رستم، اوئے اڄ تک اساں تیریاں زیادتیاں برداشت کریندے آئے ہوں، صرف ایں واسطے کہ توں اساݙی وستی دا وݙیرا ہیں۔ اڄ توں اساݙی عزت کوں ہتھ پاتے۔ اڄ معافی کائنا ملسی ملک رستم۔ اوئے تیری اے جرأت تے تیری اتنی اوقات، اوئے کہ توں علاقے دے وݙیرے ملک رستم دے سامݨے کھڑو ویں، اور تیری اے حیثیت۔ اوئے ملک رستم، اساں غریب ضرور ہیں، پر بے غیرت نہیں۔ اڄ تیری زندگی دا آخری ݙینہہ ہے ملک رستم۔ اوئے ݙو کمی، ہک نائی، ہک کھوتے والا۔ اوئے تیری اے جرأت یار۔ بابا! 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 میرا بابا! بابا! ملک رستم، رستم، اڄ ہک میرے نال وعدہ کر۔ جی بابا۔ کہ میرے بعد انہاں سارے گاؤں والاں نال توں ٻہوں پیار کریسیں۔ اچھا۔ تے کہیں تے کوئی ظلم نہ کریسیں۔ بابا۔ کہیں تے کوئی ظلم۔ ملک رستم! بابا! ݙیکھ گھن۔ اوئے ہتھ خدا دا ویر ہوندی۔ اڄ ظلم توں اپݨے ہتھیں مکا ݙتے، مکا ݙتے۔ بابا! بابا! میرا بابا! میرا بابا! میرا بابا! بابا! بابا اٹھی! بابا اٹھی، چلو! بابا اٹھی! اٹھی بابا! بابا اٹھی! بابا! ملک رستم! اوئے کیا ظلم کیتے ای؟ اپݨے ہتھیں پیو کوں مار ݙتے ای ظالما۔ اوئے کیا ظلم کیتے ای ظالما؟ میرا بابا! اے جرأت کہ تساں لوکاں دیاں دھیاں بھیݨاں کوں چکو؟ او ݙس اوئے، پروین کتھ ہے؟ سائیں، میکوں تاں کوئی پتہ نہیں سائیں۔ اوئے میکوں صحیح صحیح ݙسا، اوئے صحیح صحیح ݙسا، اے کئیں آکھیا تیکوں تے کیندے آکھݨ تے سارا کجھ کیتا؟ او سائیں، چھوٹے ملک صاحب نے۔ اوئے بشیریا، میں تیݙی جان گھن گھنساں۔ صحیح صحیح ݙسا، کتھ ہے؟ میں صحیح ݙسݨا پیا ملک صاحب، او چھوٹے ملک صاحب ہوری نا سائیں، اتھے پروین کوں چا ڳئے سائیں۔ اللہ خیر کرے، وݙے ملک صاحب ہوری ٻہوں کاوڑ اچ۔ چلو بس۔ راجو، راجو۔ کیا تھئے؟ اوئے ظلم تھی ڳئے راجو۔ اوئے عباس، ݙس تاں سہی تھیا کیا؟ اوئے ملک دے بندے، اوئے تیری بھیݨ پروین کوں چا ڳئے نا۔ اے کیا آکھیندا پئیں عباس؟ ملک دے بندے میݙی بھیݨ کوں چا ڳئے؟ اوئے ملک رستم آ! پروین! اوئے بشیریا! جی سائیں۔ اوئے پروین کتھے؟ او تے کمرے چ بند ہے۔ تے اڄݨ وی اوندے دماغ تے کھوتے والے دا بھوت سوار سائیں۔ اوئے او کھوتے والا حالی وی اوندے ذہن تے؟ جی سائیں۔ ونڄ اوکوں گھن آ۔ جو حکم ملک بادشاہ۔ اوئے صحیح صحیح ݙسا، اوئے کیڑھی حویلی دے وچ پروین ہے؟ چل ݙسا میکوں۔ آؤ ملک صاحب، آؤ۔ اوئے کھوتے والا، اوئے ذات دا کمی، ملکاں دے نال ٹکر۔ پریشانی ساکوں گھن کے کھا ڳئی۔ سارے، سارے کہیں کم دے نہیں سارے۔ توں وݙے ملک صاحب کوں پتہ لڳ ڳیا، کہیں ویلے وی اتھاں آ ویسی، آندے نال فساد کھڑا تھی ویسی۔ اوئے، اورے تاں آ۔ اے، بڑا شوق ہے نا تیکوں؟ اے، بڑا شوق ہے نا تیکوں کھوتے والے دا؟ ہیں؟ پروین، میں تیکوں 1000 مرتبہ آکھے کہ او 2 ٹکے دا کمزات، او کھوتے والا۔ اوئے میں تیرے نال کتنا پیار کیتے۔ اوئے، اے سب دولت، اے ساری جائیداد، اے ساری پراپرٹی، میرا خاندان، میرا نام، میرا نسب، سب کجھ میں تیرے نام لاوݨا چاہندا پروین۔ توں صرف او کھوتے والے کوں چھوڑ ݙے، او 2 ٹکے دے کمی کوں۔ میں اپݨی ہر چیز تیرے پیراں چ رکھ ݙیساں پروین۔ توں صرف ہک دفعہ، صرف ہک دفعہ توں ہاں کر ݙے پروین۔ توں آکھ ݙے کہ ملک رستم، ملک رستم، میں تیرے نال پیار کرینی ہاں۔ پر میں او فیضو نال پیار کرینی ہاں۔ فیضو، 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 او کمی! جیندی نہ کوئی ذات، نہ جیندی کوئی برادری، نہ جیندی کوئی حیثیت۔ ملک صاحب، اساں وی تاں غریب ہاں۔ میں وی تاں نائی دی بھیݨ ہاں۔ میں وی تاں کمزات ہاں۔ ٹھیک ہے۔ تیکوں فیضو نال محبت ہے نا؟ تے میکوں تیرے نال۔ توں فیضو دی صرف اوں صورت ہی تھیسیں کہ فیضو زندہ رہسی۔ اوئے اڄ نہ رہسی بانس، تے نہ وڄسی بانسری۔ اوئے ملک رستم، اوئے اڄ تک اساں تیریاں زیادتیاں برداشت کریندے آئے ہوں، صرف ایں واسطے کہ توں اساݙی وستی دا وݙیرا ہیں۔ اڄ توں اساݙی عزت کوں ہتھ پاتے۔ اڄ معافی کائنا ملسی ملک رستم۔ اوئے تیری اے جرأت تے تیری اتنی اوقات، اوئے کہ توں علاقے دے وݙیرے ملک رستم دے سامݨے کھڑو ویں، اور تیری اے حیثیت۔ اوئے ملک رستم، اساں غریب ضرور ہیں، پر بے غیرت نہیں۔ اڄ تیری زندگی دا آخری ݙینہہ ہے ملک رستم۔ اوئے ݙو کمی، ہک نائی، ہک کھوتے والا۔ اوئے تیری اے جرأت یار۔ بابا! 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 ملک رستم، رستم، اڄ ہک میرے نال وعدہ کر۔ جی بابا۔ کہ میرے بعد انہاں سارے گاؤں والاں نال توں ٻہوں پیار کریسیں۔ اچھا۔ تے کہیں تے کوئی ظلم نہ کریسیں۔ بابا۔ کہیں تے کوئی ظلم۔ ملک رستم! بابا! ݙیکھ گھن۔ اوئے ہتھ خدا دا ویر ہوندی۔ اڄ ظلم توں اپݨے ہتھیں مکا ݙتے، مکا ݙتے۔ بابا! بابا! میرا بابا! میرا بابا! میرا بابا! بابا! بابا اٹھی! بابا اٹھی، چلو! بابا اٹھی! اٹھی بابا! بابا اٹھی! بابا! ملک رستم! اوئے کیا ظلم کیتے؟ اپݨے ہتھیں پیو کوں مار ݙتا ای ظالما۔ اے کیا ظلم کیتا ای ساݙے وݙے نال؟ میرا بابا۔